بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەمدى ئىككىنچى پەسىل دېگەن، مەن ئالدىنقى بابتا، بابۇ تەھرىز ئەلا قىيامىل لەيل دېگەن بىر بابقا كەلگەنتۇق. مانا بىز ھازىر مىشكاتىل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ، يەنە كىتابۇ تاھارەت، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن باشتا كىتابۇل ئىمان، ئۇنىڭدىن كىتابۇ تاھارەت، كىتابۇل ئىلمى دېگەندەك، مانا مۇشۇ بابلارنى ئوقۇپ، كىتابۇ سالاتقا كەلگەنتۇق. ئەمدى كىتابۇ سالاتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ناماز قاچان، ۋاقتى قاچان دېگەندەك نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن نامازنىڭ ئىچىدىكى ھەر بىر رۇكۇننىڭكى ئۈستىدە بىر بابتىن قويۇلغان بولدى. قويۇلغان بولۇپ، ھەمدە ئۇنىڭدىن كېيىن نامازنىڭكى قانداق ناماز بولىدۇ، ئەزان ۋە ھاكازا دېگەندەك ھەممىنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مانا كېچىدە ئوقۇيدىغان بىر ناماز بار، تەھەججۇد ناماز. مانا ئۇ نامازنى قانداق ئوقۇيتتۇق، قانچىلىك ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەمدى كېچىدە ئوقۇيدىغان نامازغا قىزىقتۇرۇش. يەنى قىزىقتۇرۇش ئارقىلىق بۇنىڭكى ساۋابى، مانا ئاللا تائالا قانچىلىك ساۋاب بېرىدۇ، نېمە نېمە ئىشلار بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ توغرىلىق نېمە دېگەن؟ مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق، ئۇ بابنىڭكى بىرىنچى پەسىل. مانا بىرىنچى پەسىلدىكى ئۆزى سەھىھ بۇخارىي بىلەن سەھىھ مۇسلىمدا بولغان ھەدىس. مانا ئۇنىڭدا نېمە قىلدى؟ ئۇنىڭدا تۈگىگەنتى. ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىل ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەبۇ ئۇمامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلەيكۇم بىقىيامىل لەيل. مانا كېچىدە قائىم بولۇشنى ئۆزەڭلارگە لازىم تۇتۇڭلار. يەنى كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز ئوقۇيدىغان، مانا مۇشۇ ئىشنى ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت، يەنى زىكىر تەسبىھ قىلىدىغان ئىشنى ئۆزەڭلارگە داۋاملىقچۇ، لازىمچۇ تۇتۇڭلار. چۈنكى بۇ كېچىدە قوپۇپ، كېچىدە قوپۇشنىڭكى ئۆزى، مانا سىلدىن ئىلگىرى ئۆتكەن ياخشى كىشىلەرنىڭكى ئادىتى دەيدۇ ئەمدى. دەب دەيدۇ، دەب دېگەن ئادەت. سىلدىن بۇرۇن ئۆتكەن كىشىلەرنىڭكى، يەنى ياخشى كىشىلەر بارتى، سالىھ. مانا سالىھ دەپ ئاتىلىدىغان. مانا شۇ كىشىلەرنىڭكى ئادىتى مۇشۇ ئىدى. ئانداق بولغاندىن كېيىن سىلدىن بۇرۇن ئۆتكەن كىشىلەرنىڭكى ياخشى كىشىلەر، مانا كېچىسى قوپۇپ، ئاشۇنداق قىيام قىلىپ، ئاشۇنداق زىكىر تەسبىھ، تەھەججۇد ناماز، مانا مۇشۇ ئىشنى قىلغان بولغاندىن كېيىن سىلىمۇ مانا كېچىدە قوپۇش دېگەن ئىشنى مانا ئۆزۈڭلارچۇ لازىم تۇتۇپ، مۇشۇنداق كېچىدە قوپۇپ ئىبادەتچۇ قىلىڭلار. مانا بۇ كېچىدە قوپۇشنىڭكى ئۆزى سىلىنىڭكى رەببىڭلار تەرەپكە نېمە قىلىدۇ؟ يېقىنلاشتۇرىدۇ. يەنى مۇشۇ كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى سىلىنى ئاللا تائالاغا نېمە قىلىدۇ؟ يېقىنچۇ قىلىدۇ، سىلىنىڭ رەببىڭلار بولغان ئاللاغا يېقىن قىلىدۇ. ۋە شۇنىڭدەك سەييئاتلارنى يوق قىلغۇچىدۇر. ئەمدى مەكپەرەتۇن دەيدۇ، مەكپەرەتۇن دېگەن مەسدەر مىمى. مەسدەر مىمى بولۇپ، بۇنىڭكى مانا مەنىسى ئىسىم پائىل مەنىسىدە. يەنى ئىسىم پائىل دېگەن ئەسلى كەپەرەنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ياپتى دېگەن مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق خاتا، مۇشۇنداق گۇناھ، مۇشۇنداق ئىشلارنى قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ، مانا بۇ ئىش، يەنى كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى ئۇنى نېمە قىلىدۇ؟ يوقچۇ قىلىدۇ. مانا ئىننەل ھەسەناتە يۇزھىبنە سەييئات دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنە ئۇنىڭدىن باشقا، يەنە كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى مەنھاتۇن. بۇمۇ مەسدەر مىمى. ناھا، يەنھادىن چىققان نەھي، ناھىن، مەنھىيۇن. نەھيەن، مانا بۇ مەسدەر بولىدۇ. ئۇ مەنھاتۇن دېگەن مەسدەر مىمى. مەسدەر مىمى بولغاندىن كېيىن مەسدەر مىمىنىڭكى، بۇ مەسدەر مىمى ئۆزى شۇ ئىسىم پائىل مەنىسى كەلگەن بولىدۇ. يەنى ناھىن، يەنى ناھىيەتۇن. بۇ يەردىكى تانىڭكى ئۆزى، ئاشۇ ھېلىقى مەسدەرنىڭكى نېمىسىدىن كەلگەن، يۆتكىلىپ كەلگەنلىكىنى بىلدۈرىدىغان بىر نېمە ئۇ تا. ئانداق بولغاندىن كېيىن مەسدەر مىمىنىڭكى ئۆزى شۇ، يەنى ناھىن، يەنى ناھىيەتۇن، يەنى ناھىن دېگەن گەپ. ۋە شۇنىڭدەك كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان، مۇشۇ كېچىدە قوپۇشنىڭكى ئۆزى، مانا ئىبادەت قىلىمەن، ناماز ئوقۇيمەن، زىكىر تەسبىھ ئېيتىمەن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا گۇناھدىن سىلىنى نېمە قىلغۇچى ئۇ؟ توسقۇچى. گۇناھ قىلىپ قېلىش، ھارام ئىشنى قىلىپ قېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئاپەتنىڭكى ئۆزىنى، مانا كېچىدە قوپۇپ ناماز ئوقۇساڭلار، مانا ئىبادەت قىلساڭلار، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى، مانا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يوقچۇ قىلىدۇ، گۇناھ ئىشلار قىلىپ قويۇش دېگەن گەپنى دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە ئەلەيكۇم بىقىيامىل لەيل. ئەسلىدە بۇ لازىم ئىسىم، بۇ نېمە ئۇ؟ ئىسىم پېئىل. ئىسىم پېئىلنىڭكى ئىلتەزەمۇ دېگەن، ئىلتەزىم دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى كۇم بولغاندىن كېيىن ئىلتەزىمۇ. بۇ يەردە ئەلەيكۇم دېگەندىن كېيىن بۇ يەردە ئەسلى ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. بىز بۇ يەردە كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزىنى، ئىبادەت قىلىشنىڭكى ئۆزىنى، بۇ نېمە ئۇ؟ سۈننەت. مانا بەزى ئۆلىمالىرىمىز سۈننەت، ناھايىتى ياخشى ئادەت دەيدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ نېمىتى ئۇ پەرزتى. ئەمدى بۇ يەردە ھەدىس يەنە چىقىدىكى، مانا ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ياخشى ئىشلىرىنىڭكى ئۆزى، مانا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈممىتىگە نېمە ئىكەن؟ ئۇ شەرىئەتكەن. يەنى ئۇنى نېمە قىلساق بولىدۇ؟ دورىساقچۇ، يەنى ئۇنى ئەگىشىپ ئۇ بويىچە ئەمەل قىلساقچۇ، نېمە ئۇ بولىدىكەن ئەمدى. مۇشۇنداق ياخشى ئىش ۋە ھاكازا ئىشلاردا. يەنى پىقىھ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا، مانا شۇ ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى قىلغان ئىشلىرىنىڭكى ئۆزى، ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى مۇشۇ قىلغان ئىشلىرىنىڭكى ئۆزى بىزگە شەرىئەتمۇ، شەرىئەت ئەمەسمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئەمدى ئىختىلاپ بار. ئەمما ياخشى ئىشلىرىنىڭكى ئۆزىدە ئىلگەركى ئۈممەتنىڭكى ئۆزى ياخشى ئىش قىپتۇ، پالان ئۈممەت مۇنداق قىپتۇ دەپ، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە قىلسا، ئۇ نېمە ئۇ؟ ئۇمۇچۇ بولىدۇ ئەمدى ياخشى ئىش. ئەمما پەيغەمبەرلەرگە ئەگىشىشنىڭكى ئۆزى ئۇ نېمە ئۇ؟ ۋاجىپ. چۈنكى پەيغەمبەرلەرگە ئىشىنىشنىڭكى ئۆزى ئىماننىڭكى قانچىنچى قىسمى ئۇ؟ مانا ئۈچىنچى قىسىم بولىدۇ، يەنى تۆتىنچى. ئانداق بولغاندىن كېيىن ئىمانىمىزنىڭ تۆتىنچى قىسمى بولغاندىن كېيىن ئىمان ئېيتىپ قويدۇق دېگەن گەپ، يەنى ئىمان ئېيتتۇق دېگەن گەپ شۇ زاتلارنىڭكى ئۆزىگە مەن ئىشەندۇق، نېمە دېسە ماقۇل دەپ شۇ بويىچە مەن ئەمەل قىلىمىز دېگەن گەپ. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. مانا ئاللا تائالا ئۇ ئۈچ ئادەمگە نېمە قىلىدۇ؟ كۈلىدۇ. ئەمدى بۇ يەردە مانا ئالدىنقى ھەدىسىدىمۇ دەپ ئوقۇلدى، ئۇ يەردىمۇ دېدۇق. مانا مۇشۇ ئاللا تائالا كۈلىدۇ. ئاللا تائالا بىرىنچى قات ئاسمانغا چۈشىدۇ. مانا ئاللا تائالانىڭكى يۈزى بار، قولى بار دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئىككى خىل مەزھەپ بار دېدۇق. بىرىنچىسى سەلەپ سالىھىنلارنىڭكى تۇتقان يولى. ئۇ قاۋۇ سەلەپ سالىھىنلارنىڭكى تۇتقان يولى بۇ ئەسلەم، ئەڭ ساغلام يول دەپ قارىلىدۇ. بۇ يولنىڭكى ئۆزىنى تۈنۈگۈن دەپ ئۆتۈلدى. يەنە بىرسى ئاندىن كېيىن خەلەپلەرنىڭكى تۇتقان يولى، ئۇ نېمە؟ ئەھكەم، ئەڭ مۇستەھكەم. چۈنكى ئۇ خەلەپلەرنىڭكى يولىدا مانا چۈشىنىپ ماڭساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ناھايىتى مۇستەھكەم. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز، ھەدىسكە بولغان چۈشەنچىمىز ناھايىتى نېمە؟ ئۇ توغرا، ناھايىتى مۇستەھكەم بولىدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ يەردە مانا بۇ نېمە قىلىدۇ؟ كۈلىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم بىر ئىشنى قىلسا، ئۇ يەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ كۈلدى دېگەن گەپ، ئۇ ئادەم خوشۇپ كېتىپ، رازى بولۇپ كېتىپ، ئاشۇ كۆڭلىدىكىدەك ئىشنى قىلغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىپ كېتىدۇ؟ كۈلۈپ كېتىدۇ. يەنى قوبۇل قىلىدۇ، خوش بولىدۇ. يەنى ئۇ ئادەمدىن رازى بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ يەنى ساۋاب بېرىدۇ دېگەن گەپ. ساۋاب بېرىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى ئەمىلىنىچۇ قوبۇل قىلىدۇ. بىر كىشى بار، قاچانكى تۇرسا، ئۇ كىشى كېچىدە تۇرسا، كېچىدە تۇرۇپ نامازچۇ ئوقۇسا. مانا كېچىدە قوپۇپ تەھەججۇد نامازدىن ئىبارەت بولغان بۇ نامازنى ئوقۇسا، ئاللا تائالا بۇ كىشىنىڭكى مانا ئەمىلىنى قوبۇل قىلىپ، رەسمىي نېمە دېسىچۇ، شۇ بويىچە ئەمەلچۇ قىلىپ بېرىدۇ. يەنى دۇئا قىلسا دۇئانى ئىجابەت قىلىپ بېرىدۇ ۋە ھاكازا. ئىككىنچى، بىر قومكى قاچانكى سەپ تۇتسا ئۇلار نامازدا. يەنى نامازنىڭكى ئۆزىدە مانا جامائەت بىلەن مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇپ، مانا مۇشۇنداق ئوقۇسا، مانا بۇ كىشىلەردىن ئاللا تائالا خوشۇپ كېتىپ، يەنى خوشۇپ كەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇلارنىڭكى ئەمىلىنى نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ قوبۇلچۇ قىلىدۇ. يەنى ئەمىلىنى قوبۇل قىلىپ، ئاشۇ سەپتە تۇرغان جامائەت بىلەن ئوقۇغان نامىزنىڭكى ئۆزىنى، مانا ئۇنىڭغا مۇكاپات، ساۋابچۇ بېرىدۇ. يەنى رەھمەت ئۇ يەردىچۇ چۈشىدۇ. ئۈچىنچىسى، بىر قومكى قاچانكى سەپ تۇتسا ئۇلار، مانا دۈشمەن بىلەن ئۇرۇشۇشتا. يەنى دۈشمەن بىلەن ئۇرۇشۇشنىڭكى ئۆزىدە، مانا بۇ بىر قوم نېمە قىپتۇ؟ سەپ تۇتۇپتۇ. يەنى سەپ تۇتۇپ، مانا جىھاد قىلغان بولسا دۈشمەن بىلەن قارشى، مانا ئاللا تائالا بۇ كىشىلەرگە نېمە بولىدۇ؟ مانا خوشۇپ كېتىپ، ئۇنىڭكى ئەمەللىرىنى قوبۇل قىلىپ، مانا ئۇلارنىڭكى مانا ياخشى ئىشلىرىنىڭ ھەممىنى ساۋاب قاتارىدىچۇ يازىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئاللا تائالا خوشۇپ كېتىدىغان، يەنى ئاللا تائالا رازى بولىدىغان، ئاللا تائالا ئۇنىڭغا قارىتا مانا رەھمەت ھەم مۇكاپاتلايدىغان ئىش بولغان بولغاندىكىن، كېچىدە مانا قوپۇپ، مانا ئىبادەت قىلىشتىكى ئۆزى بۇ نېمە ئىشكەن؟ ياخشى ئىشكەن. ئانداق بولغاندىكىن، بۇنىچۇ قىلىڭلار دەيدۇ، تەھرىز. ئەمر ئىبن ئەبەسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى ئۇلار بىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر نېمەسىنىڭكى ئەڭ يېقىنراقى بولىدۇ رەب تائالا مانا بەندىگە. مانا رەب تائالا بەندىگە يېقىن بولىدىغان نەرسىنىڭكى، مانا رەب بەندىگە يېقىن بولىدىغان نەرسىنىڭ ئەڭ يېقىن بولىدىغان نەرسە نېمىدۇر ئۇ؟ كېچىنىڭكى ئاخىرقى جەۋفىدۇر. يەنى كېچىنىڭكى ئەڭ ئاخىرقى ئاشۇ ۋاقتىدۇر، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، بۇ يۇقىرىدىمۇ دەپ ئۆتۈلگەنتى بۇ مەزمۇننىڭكى ئۆزىدە. ئەقرەبۇ ما يەكۇنۇ رەب مىنەل ئەبد. مانا مىنەل ئەبد دېگەن ئەقرەبىگە مۇتەئەللىق، فى جەۋفىل لەيلىل ئاخىر دېگەن ئۇ نېمە؟ ئۇ زەرپ خەبەر قىلساقمۇچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، فى جەۋفىل لەيلىنىڭ ئۆزىنى ھال قىلىپ، مانا رەب تائالا بەندىگە مانا ئەڭ يېقىن بولىدىغان، يېقىن بولۇشى، ئەڭ يېقىن بولۇشى نېمىدە؟ كېچىنىڭكى ئاخىرقى، ئاخىرىدىكى ۋاقىتتا ئۇ مەۋجۇتتۇر. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋجۇت نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا كېچىنىڭكى ئەڭ ئاخىرى بولغان ھالەتتە ئۇ مەۋجۇتتۇركى، ئۇنىڭكى خەبىرى نېمە ئۇ يەردە مەھزۇپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەقرەبۇ دېگەن، بۇ يەردە رەب تائالانىڭكى بەندىگە يېقىن بولۇشى. يەنى ئاللا تائالانىڭكى بىر بەندىگە يېقىن بولۇپ، يەنى ئۇنىڭغا رەسمىي رەھمەتنى جىق ياغدۇرۇپ، ئاللانىڭكى ساۋابىنى، ئاللا ئۆزىگە، ئاللا ئۇ كىشىگە ساۋاب بېرىشنىڭكى ئەڭ نېمە مۇكەممەل نېمىسى ۋاقتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. مانا ئانداق بولغاندىكىن، مانا كېچىنىڭكى ئاخىرى، ئاخىرقى ۋاقىتنىڭكى جەۋف دېگەن قورساق دېگەن گەپ. يەنى كېچىنىڭكى ئاخىرقى قورسىقىكى، يەنى ۋاقتى. يەنى ۋاقتىكى، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا دەيدىكى، مانا نېمە دەيدۇ؟ مەن سىلىگە ئەڭ يېقىن. يېقىن بولغاندىكىن ئۇ مەۋجۇت. جەزمەن ئۇ بولىدىغان ئىش. ئانداق بولغاندىكىن كېچىنىڭ ئاخىرىدا نېمە قىلىڭلار؟ قوپۇڭلار. شۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا ئەڭ يېقىن بولىدىغان ۋاقتىڭلار. مەن سىلىگىچۇ يېقىن بولىدىغان ۋاقتىم. ئانداق بولغاندىكىن سىلى نېمە قىلىڭلار؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇڭلار. ئەگەر، دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر قادىر بولساڭ، شۇكى بولغايسەن ئاللانى زىكىر قىلىدىغان شۇ سائەتنىڭكى ۋاقتىدا، شۇ سائەتتە ئاللانى زىكىر قىلىدىغان كىشىلەردىن بولۇشقا سەن قادىر بولساڭ. يەنى قادىر بولساڭ نېمە؟ ئىستىتائە. يەنى قادىر بولساڭ، شۇنىڭغا سېنىڭكى نېمەڭ قوپالايدىكەنسەن، سېنىڭ قۇدرىتىڭ باركەن، ئادەتلىنىدىغان مۇشۇنداق ئىشلىرىڭ باركەن. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا شۇ ۋاقتىڭ بولغان بولسا، سەن نېمە قىلغىن ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ شۇ كىشىلەرنىڭ قاتارىدىن شۇ بول. سەنمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە مانا كېچىنىڭكى ئاخىرى، مانا تاڭ ئېتىشتىن بۇرۇنقى ۋاقىت بولۇپمۇ، مانا شۇ كېچىنىڭكى يېرىم بولغان ۋاقىت، قايسى ۋاقىت بولسا بولسۇن، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەنمۇ نېمە قىلغىن؟ مانا ئەڭ يېقىن ۋاقىت بولغان بولغاندىكىن ئاللاغا سەنمۇچۇ قوپقىن، دېدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن كېچىنىڭكى ئاخىرىدا قوپۇش نېمىكەن؟ ئەڭ كاتتا ئىشكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، مانا بۇ ھەدىس ھەسەن سەھىھ غەرىبتۇر، ئىسناد جەھەتتىن. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىس ھەم ھەسەن. بۇ نەچچە قاتا دېيىلدى، بۇ ئىمام تۇرمۇزىنىڭكى ئادىتى. مانا بىر ھەدىسنى ھەسەن سەھىھقا بۆلۈش. ئۇنىڭدىن كېيىن ھەم غەرىب دېدى. ھەم غەرىب دېگەن نېمە ئۈچۈن غەرىب بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئۇسۇل ھەدىستە ئوقۇدۇق ھەم بۇ مەزمۇندا يۇقىرىدا دەپچۇ ئۆتۈلدى ئەمدى. غەرىب دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئاجىز دېگەنلىك ئەمەس. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ما ھەدىسنىڭكى ئۆزىنى ساھابىدىن بولغان بىر ساھابە نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئۇنىڭدىكى تابىئىمۇچۇ بىرسى. ئۇنىڭدىكى مەشھۇر بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بۇنى قاتتىق ھېسابچۇ ئەمەس. يەنى ئۇ مۇتتەسىل ئۇ ھەدىسنىڭكى ئۆزى دېگەن گەپ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا مانا بىر كىشىگە رەھىم قىلسۇن. كى تۇردى بۇ كىشى كېچىدە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. يەنى تەھەججۇد ناماز ئوقۇدى. ۋە ئويغاتتى، بۇ كىشى ئۆزىنىڭكى ئايالىنى ئويغاتتى. ئويغاتقاندىن كېيىن بۇ ئايالىمۇ نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. مانا بۇ كىشىگە، مانا ئاللا تائالا نېمە قىلسۇن؟ رەھىم قىلسۇن دەيدۇ. يەنى رەھىم قىلسۇن دېگەن نېمە گەپ؟ بۇ رەھىم قىلسۇن، بۇ ھېلىقى رەھىمە دېگەن گەپنىڭ ئۆزى جۈملە خەبەرى. مانا بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى نېمە ئۇ؟ ئىنشا. ئىنشا بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئادەمگە نېمە قىلىۋاتىدۇ؟ دۇئا قىلىۋاتىدۇ. يەنى شۇنداق مۇشۇ كىشىگە، ئى ئاللا، سەن رەھىم قىلسىلا دېگەن مەنىدىچۇ بولىدۇ. قاچانكى ئۇنىمىسا بۇ ئايالى قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ سۇ چاچىدۇ، بۇ ئايالىنىڭكى يۈزىگە سۇنىچۇ چاچىدۇ. سۇ چېچىپ، ئاندىن كېيىن قوپ دەپ، مۇشۇنداقچۇ نامازچۇ ئوقۇتىدۇ. مانا مۇشۇ كىشىگە ئاللا تائالا نېمە قىلسۇن؟ رەھىمچۇ قىلسۇن. يا ئاللا، مۇشۇ كىشىگە رەھىم قىلسىلا. مانا ئاللا تائالا يەنە رەھىم قىلىدۇ بىر ئايالغىكى. مانا رەھىم قىلسۇن ئاللا تائالا، يەنى رەھىم قىلىدۇ ئاللا تائالا بىر ئايالغىكى، تۇردى ئۇ ئايال كېچىدىن. كېچىدىن تەھەججۇد ناماز ئوقۇيمەن دەپ قوپتى. قوپقاندىن كېيىن ئۇ ئايالنىڭ ئۆزى ھەم ناماز ئوقۇدى ۋە ئۆزىنىڭكى ئېرىنى ئويغاتتى. ئويغاتقاندىن كېيىن بۇ ئېرىمۇ نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى. مانا مۇشۇ كىشىگە ئاللا نېمە قىلىدۇ؟ رەھمەتچۇ قىلىدۇ. يەنى رەھىم قىلسۇن. يەنى رەھىم، رەھمەتچۇ قىلغىن. ئەگەر ئۇنىمىسا بۇ ئېرى، بۇ ئايالى قوپۇپ، بۇ ئېرىنىڭكى يۈزىگە نېمە قىلىدۇ؟ سۇنىچۇ چاچىدۇ. سۇنى چېچىش ئارقىلىق، مانا ئۇيقۇسى ئېچىلغىلى ئۇنىمىسىمۇ، سۇنى چېچىش ئارقىلىق قانداق قىلىدۇ؟ مانا ئېرىنى ئويغىتىپچۇ، ئاندىن كېيىن ناماز ئوقۇ دەيدۇ. ئەمدى سۇ چېچىشنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم، يەنى. ئۇيقۇسى كەلمىسە، ئويغانغىلى ئۇنىمىسا، سۇ چاچسا ھەممە ئادەمچۇ قوپىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىمام ناسائىي نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزى، ئەر-ئاياللار، مانا بۇ ھەممىسى، ئائىلىنىڭكى ئىچىدە بولغاندىكىن بىر-بىرسىگە نېمە بولغان بار؟ مەسئۇلىيەتچۇ بار. مانا بىر-بىرسىگە مەسئۇلىيەت بار، بىر-بىرسىگە ياخشىلىق ئىشنىڭكى ئۆزىگە بىر-بىرسىگىچۇ ئۈندەش، مانا ھەق-ھوقۇقچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنلا قىلاي، ئۇ ئايالىم بىلەن كارىم يوق دېمەستىن، بىر-بىرسىگە ھەمكارلىشىپ، مانا مۇشۇ ئۇنداق ئىشلارنى قىلسا، مانا ئاللا ئۇ كىشىگە رەھمەت قىلىپ، مانا مۇشۇنداق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دۇئاسىغا ھەم نېمە بولىدۇ؟ مانا نائىلچۇ بولىدۇ ئەمدى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ئۇمامە، دېيىلدى، يا رەسۇلۇللا، دۇئانىڭكى قايسى بەكرەك ئاڭلانغۇچىدۇر؟ دېدى ئەمدى. ئەمدى بۇ ئەسمە، ئەسلى نېمە ئۇ؟ ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىلنىڭكى ئۆزى، ئەسلى مەنىدە بىلدۈرۈشىچە، بۇ نېمىنى؟ پائىلنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنىڭكى يەنە بىر نەرسىدىن زىيادە ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەسلى زەيدۇن ئەفزالۇ مىن ئەمرىن دېسە، زەيد ئەمر ئاخۇندىن كاتتا دېگەن گەپنىڭ ئۆزى كاتتا بولغۇچى، كاتتا بولغۇچى دېگەن بۇ مەنىنىڭكى ئەپزەل ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. بۇ يەردە ئىسىم مەپئۇلنىڭكى ئۆزىنى بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئىسىم تەپزىلمۇ ئىسىم مەپئۇلنىڭكى ئەپزەل، يەنى زىيادە ئىكەنلىكىنى نېمە قىلىدىغان، بىلدۈرىدىغان ئىش بار، ناھايىتى ئاز. مەسىلەن، بۇ ھەدىسكە ئوخشاش. يەنى قايسى دۇئا بەك ئەسمە دېگىنى بەك ئاڭلىغۇچى ئەمەس، بەك ئاڭلانغۇچى، يەنى ئىسىم مەپئۇل مەنىدە. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا دۇئانىڭكى بەك ئاڭلىنىدىغان، يەنى ئاللا تائالا بەك ئاڭلاپ ئىجابەت بولىدىغان دۇئا قاچان ۋاقىت بولىدۇ دېسە، كېچىنىڭكى ئاخىرقىچۇ ۋاقىتتا. يەنى كېچىنىڭكى ئاخىرقى ۋاقىتتا قىلىنغان دۇئا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئىجابەت. ئاللا نېمە قىلىدۇ؟ جەزمەن ئىجابەتچۇ قىلىدۇ. يەنە شۇنىڭدەك پەرز نامازلارنىڭكى ئارقىسىدا. مانا پەرز نامازلارنىڭكى ئارقىسىدا قىلىنغان مانا دۇئانىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا جەزمەن نېمە قىلىدۇ؟ ئىجابەتچۇ قىلىنىدىكى، يەنى جەزمەن ئەمەسمۇ؟ يەنى جەزمەن دېگەن ئىسىم تەپزىل دېگەن گەپ، بەكرەك ئاڭلانغۇچى دېگەن گەپ بۇ يەردە، يەنى بۇ يەردە ئانىدا مانىدا بەك ئاڭلانغان ئەمەس. بۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي نېمە قىلىدۇ بۇ يەردە؟ ئاڭلايدۇ ئاللا تائالا، ئىجابەت قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا جەزمىيەتنى بىلدۈرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ مانا كەسرەتنى بىلدۈرگەن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئىككى ۋاقىتنىڭكى ئۆزى، مانا قىلىنغان دۇئانىڭكى ئۆزىنى ئاللا تائالا جەزمەن ئىجابەتچۇ قىلىدىكەن. مانا بىرسى تۈنتەڭدىن كېيىن، يەنى كېچە يېرىم بولغاندىن كېيىن تاڭ ئېتىش بولغان ئارىلىقتا ئەمەس، قايسى ۋاقىتتا بولسۇن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، مانا پەرز ناماز بولغان بولسا، ھەر پەرز نامازنىڭكى ئارقىسى قىلىنغان دۇئا. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، نامازنىڭكى ئارقىدىن، نېمە دۇئانى قىلىمىز، قايسى زىكىر تەسبىھنى ئوقۇيمىز دېگەندەك مەزمۇندا، مانا ئايرىم باب قىلىپ، مانا ئىمام تەبرىزى يا ئىمام باغىۋى، مانا بۇ توغرىلىق ھەدىسنى كەلتۈردى. ئانداق بولغاندىن كېيىن ئۇ يەردە زىكىر تەسبىھنىچۇ ئوقۇش ھەم دۇئا قىلىش بارتى. يەنە شۇنىڭدەك، مانا ما ھەدىستىمۇ بۇ گەپچۇ دېيىلىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن قوپۇپ كېتىش يوق. مانا ئەسلىدە ھەم ئايەتمۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىر دۇئا قىلىشىمىزچۇ كېرەك ئەمدى. ئەبى مالىكىل ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى مالىك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن جەننەتتە باردۇر بىر مۇنچە نېمىلەر بار، غۇرەپ، غۇرپەتۇن، بىر مۇنچە ئۆي، ھۇجرىلارچۇ بار دەيدۇ ئەمدى. غۇرەپۇن دېگەن غۇرپەتۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى. يەنى غۇرپەتۇن دېگەن گەپ ئەسلىدە مانا ئۆينىڭكى ئۈستىگە ئۆي بولغانلىقىنىڭكى ئۆزىنى غۇرپەت دەيدۇ. يەنى ئەرەبچە تىلدا ھازىر غۇرپە دەپ كەلسە بىر ئودا دېگەن گەپ، يەنى بىر ئايرىم بىر ئۆي دېگەن گەپ بولىدۇ. ھەر ئايرىم بىر ئۆي بولۇپ، ھەر يېنى جىق ئۆي بار دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۆينىڭ ئۈستىدىكى ئۆي. مانا بولغانلىقىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنىڭدا غۇرپەت دەيدۇ. يەنى جەننەتتە ئاشۇنداق ھەر قاتمۇ قات ئاشۇنداق ئۆيلەرچۇ بار. مانا ئۆيلەر بولغاندىن كېيىن، مانا بۇنىڭكى زاھىرى كۆرۈنىدۇ، ئۇنىڭكى نېمىسىدىن؟ باتىندىن، ئۇنىڭ ئىچكى تەرىپىدىن كۆرۈنىدۇ. ۋە بۇنىڭكى ئىچ تەرىپىنى ئۇنىڭكى زاھىرىكى كۆرۈنۈش تەرىپىدىن نېمە قىلىنىدۇ؟ كۆرۈنىدۇ. مانا بۇنى ئاللا تائالا مانا نېمە قىلدى؟ ئۇنى تەييارلىدى. مانا گەپنى يۇمشاق قىلغان كىشىگە. ئەلانە يەلىنۇ دەيدۇ. لانە يەلىنۇ دېگەن گەپ، بۇنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مانا ئەجۋەب، ئەجۋەبنىكى نېمىسى ئۇ؟ ئەجۋەبنىكى يائىسىنىكى قاتارىدىن. ئۇنىڭكى لانە يەلىنۇ لىن. يەنى لەييىن دەيدۇ، ئىسىم مۇشەببە. ئانداق بولغاندىن كېيىن ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغان بولدى. ئەلانە يۇلىنۇ ئىلانەتەن. يەنى يۇمشاق قىلدى دېگەن گەپ. يەنى بۇ ئۆينىڭكى، بۇ قاتمۇ قات شۇنداق ئۆيلەرنىڭكى، مانا تاشىنىدىن ئۇنىڭكى نېمىسىنى كۆرۈنىدۇ، ئۇنىڭكى زاھىرىدىن ئىچىنى كۆرۈنىدۇ. يەنى ئىچكى تەرەپ زاھىرىدىن مۇنداق قارىساق، ئىچىدىن تارتىپ شۇنداق كۆرۈنىدىكى، ناھايىتى پاكىز دەيدۇ ئەمدى. بەك پاكىز. مانا بەك پاكىز بولغاندىن كېيىن پاكىز، بەك نۇرلۇق، بەك ئايدىڭ دېگەن گەپ. ھەم ئۇنىڭكى زاھىر، ئۇنىڭكى ئىچكى تەرىپىدىن مانا زاھىرىنى نېمە قىلىنىدۇ؟ كۆرۈنىدۇ. مانا ئۇنىڭكى ئىچكىرى تەرىپىدىن زاھىرىنى كۆرۈنىدىكەن، ئىچىدە تۇرۇپ مۇنداق قارىساق، ئۇنىڭكى تاشقى تەرەپ كۆرۈنىدىكى بەك نېمە ئۇ پاكىز. بەك پارقىرايدۇ، بەك گۈزەل دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا كىمگە مەخسۇس قىپتۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى گېپىنىڭكى گۈزەل بولغان كىشىلەرگىچۇ تەييار قىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى كىرىش ئۈچۈن، شۇ ئۆيگە بىز لايىق بولۇش ئۈچۈن مۇشۇ دۇنيادا گېپىمىزنى ناھايىتى يۇمشاق، مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. بۇ گەپنىڭكى گۈزەل بولۇشى، يەنى ئېغىزنىڭكى نېمە بولغان بولىدۇ؟ گۈزەللىكچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى ئەخلاقىچۇ بۇ. يەنە بىر تەرەپتىن بىر ئادەمنىڭكى گېپىنىڭكى مانا يۇمشاق بولغانلىقىنىڭكى ئۆزى، بۇ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنى ساقلاشتا ئالاھىدە رولچۇ ئوينايدۇ. ئەمما گەپنى يۇمشاق قىلماي، ئۇ چاغدا ۋارقىراپ، جارقىراپ، توڭ ھالەتتە گەپ قىلسا، مانا توڭ ھالەتتە گەپ قىلغاننىڭ ئۆزى قارشىدىكى ئادەمنىڭكى قۇلىقىغىمۇ ناھايىتى ئېغىر ئاڭلىغاندىكى، بۇ ئادەمنىڭكى قەلبىگە تەسىر قىلىدۇ. تەسىر قىلغاندىن كېيىن ئۇ ئادەمگە بولغان نەپرەت ئۇ يەردە شۇ تۇغۇلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن گەپنى ناھايىتى يۇمشاق، سىللىق قىلىش كېرەك. مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسىنىڭ يۇمشاق، سىللىقنىڭكى ئۆزى يامان. مانا ئاستا شۇ يۇمشاق قىلىپ، شۇ ئارقىلىق ھەممە نەرسىگە شۇ مەقسەت يېتەلەيدۇ. مانا ھەر قانداق مۇناسىۋەت، ھەر قانداق ئىشلارنىڭكى ئۆزىدە مانا ئىلمىي جەھەتتە ناھايىتى يۇمشاق، ناھايىتى سىللىق بولسا، ھەر قانداق ئىش بۇ يەردە نېمە قىلىپ كېتىدۇ، ئۇ يەردە مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە غەلىبىچۇ قىلىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنداق گەپنى يۇمشاق قىلماي، ۋارقىراپ، جارقىراپ، قوپاللىق قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ مۇئمىن، مۇسۇلمانغا لايىق بولمىغانچۇ ئەخلاق. مانا بۇ. مانا بۇنى، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگە ئاللا نېمە قىلدى؟ جەننەتنى شۇ، ئاشۇنداق ئۆيلەرنى شۇ تەييارلىدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى يېمەكنى نېمە قىلدى؟ بەردى. يەنى، ئاشۇنداق ئېھتىياجى بار ئادەمگە، مانا شۇ ئادەمنىڭكى ئېشىپ قالسا ياكى ئېشىپ قالسىمۇ بۇ ئادەم بوپتۇ دەپ، ئۆزىنىڭكى قېرىندىشى ئىكەن دەپ، ۋە يۇتئىمۇنە تائامە ئەلا ھۇببى. يەنى ئۆزىنىڭكى ئېھتىياجى بار تۇرۇقلۇق بۇ ئادەم ئۇ يېمەكنى نېمە قىلىدۇ؟ غېرىب مىسكىنلەرگىچۇ بېرىدۇ ئەمدى. مانا بەرگەنلىكىنىڭكى ئۆزى ئۇ ئادەمدىكى ۋۇجۇدىدىكى ئىماننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئىماننى بىلدۈرگەندىكى شۇنىڭ بىلەن مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە ئاللا تائالا مانا جەننەتتىكى ئاشۇنداق ناھايىتى گۈزەل، ئىچىدىن قارىسا تاشىنى، تاشىنىدىن قارىسا ئىچىدىن، ئىچىنى كۆرۈنىدىغان ئاشۇنداق ئۆيلەرنى نېمە قىلغان، ياساپچۇ قويغان. ئۈچىنچىسى، مانا كېچىدە نېمە قىلدى؟ بىر ئادەم ناماز ئوقۇدى، ۋاھالۇكى ئادەملەر نېمىدۇر؟ ئۇخلىغۇچىدۇر. مانا ئادەملەر ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كېچىدە قوپۇپ، شۇنداق تاتلىق كېلىدىغان ئاشۇ ئۇيقۇنى، ئۇنى تاشلاپ قويۇپ، مەن كېچىدە ئىبادەت قىلىمەن، مەن زىكىر تەسبىھ ئېيتىمەن، ناماز ئوقۇيمەن، تەھەججۇد قىلىمەن دەپ، مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا شۇ ئىشنى قىلسا، مانا بۇ كىشىلەرگىمۇ ئاللا تائالا مانا ئاشۇنداق جەننەتتە ئاشۇنداق ئۆينى نېمە قىلىپ قويدى، تەييارلاپچۇ قويدى دەيدۇ. يەنى دېمەك، بىز ئەمدى كېچىدە قوپۇپ، مۇشۇنداق زىكىر، تەسبىھ، تەھەججۇد، ناماز مۇشۇنى ئوقۇساق، بىز ئاش ئۆيگە نېمە بولىمىز، ئۇنىڭغا لايىقچۇ بولىمىز. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ۋە ئىمام تۇرمىزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى، مەنىسى ئوخشىشىنى رىۋايەت قىلدى. مانا بۇ ئىمام تۇرمىزىنىڭكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ رىۋايىتىدە باردۇر. لىمەن ئەتابەل كالامە. ئايەدە ئەلانەل كالامىنىڭكى ئورنىدا ئەتابە بار دەيدۇ. يەنى ئانداق بىر كىشىكى ياخشى قىلدى ئۇ ئادەم سۆزنى. يەنى سۆزنى ناھايىتى ياخشى قىپتۇ ئۇ ئادەم. گۈزەل گەپ قىپتۇ، سەت گەپ قىلماپتۇ، ئۇنداق جارقىراپ، ۋارقىراپ، ئۇنداق سېسىق پۇراق، ئۇنداق گۇناھ بولىدىغان گەپنى قىلماي، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ ناھايىتى يۇمشاق، چىرايلىق، ئادەمنىڭ قۇلىقىغا ياقىدىغان ئاشۇنداق گەپنى قىپتۇ. مانا قىلغان بولسا، بۇ كىشىگىمۇ ئاللا تائالا شۇ جەننەتتىكى ئاش ئۆيلەرنى نېمە قىلىپ قويدى؟ تەييارلاپچۇ قويدى. ئانداق بولغاندىكىن، مانا مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى گەپ سۆزدە قانداق بولۇشى كېرەككەن؟ ياخشى گەپ قىلىش كېرەككەن. بىر-بىرسىگە قۇلىققا ياخشى ئاڭلىنىدىغان، ئوبدان ئاڭلىنىدىغان، شۇنداق چىرايلىق گەپلەرنى شۇ قىلىش كېرەككەن. ئەسلى مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقى بۇ ئەسلى. بۇ گەپنى بىز نېمە قىلمايمىز؟ قىلىشمايمىز يەنى. بۇ بىزگە ئەخلاقتا مۆمىن مۇسۇلمان بولغاندىكى بۇ لايىقچۇ ئەمەس. ئەسلى بىزنىڭكى ئەخلاقىمىز مۇشۇنداق بولۇشى كېرەكتى. چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دەيدۇ بۇ ھەدىسچۇ مۇشۇ گەپنىچۇ قىلىۋاتىدۇ. ئەمما مېنىڭ ئادىتىم مۇشۇ ئىكەن، مېنىڭ ئەخلاقىم مۇشۇ ئىكەن دەپ يۈرۈپ، ئۇ قوپال، ئۇنداق سەت، ئۇنداق بىر گەپلەرنى قىلىش، بۇ مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمگە نېمە قىلمايدۇ، ئۇ ياراشمايدۇ. ئۈچىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلىندى. ئەمدى بۇ ھەممىمىزگە مەلۇم، مىشكاتۇل مەسابى، مەسابى سۈننە دېگەن ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى كىتابىنى، مانا بۇ، كىم رىۋايەت قىلدى، قايسى مۇھەددىس ئالىم چىقاردى دېگەنلىكىنى قوشۇپ، مانا ئۈچىنچى ئىككى پەسىل قىپتىكەن ئىمام بەغۋى. ماۋۇ ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ بۇ كىتابنى ئۈچ پەسىل قىلىپ، ئۈچىنچى پەسىلنىڭكى ئۆزىنى مەن قوشۇپ قويدۇم دېگەنتى ئەمدى، بۇنى نەچچە قېتىم دېيىلسىمۇ ھازىر يەنە دەپ قويدۇق. ئەمدى ئۈچىنچى پەسىلگە كەلدۇق. ئۈچىنچى پەسىل ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئابدۇللا، پالان ئادەم ئوخشاش شۇ بوپ قالمىغىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قانداقتى بۇ ئادەم دېسە، بىرتى بۇ ئادەم تۇرتى كېچىدىن. يەنى كېچىسى قوپۇپ، مانا، ئۇ ئادەم زىكىر، تەسبىھ، ئىبادەت ۋە شۇنىڭدەك مانا تەھەججۇد نامازىنى شۇ بۇرۇنچە ئوقۇيتتى. تازا ئاش ئوقۇپ، تازا ئاش كېچىچە ئۇخلىماي، تازا ئاشۇ، مۇشۇنداقچۇ قىلىتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم كېچىدە قوپىدىغان قىيامنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋەتتى؟ تەرك ئېتىۋەتتى. بىر مەزگىل تازا بۇ گەپنى ئاڭلاپ، ۋاي، بۇ ياخشى ئىبادەتكەن دەپ، مۇشۇنداق قىپتى، ئۇنىڭدىن كېيىن ئۇنى تەرك ئېتىۋەتتى، سەن بۇنداق ئادەمگە ئوخشاش شۇ بوپ قالما، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پالان دېگەن كىم ئۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە، مانا ساھابىنىڭكى ئۆزى كىم، كىمنىڭكى ئىكەنلىكىنى، ئۇ يەردە قانداق ئىش قىلغانلىقىنىڭكى ئۆزى نېمە ئۇ مەلۇم. يەنى بىر-بىرسى ئوخشىدۇ. ئەمدى پەيغەمبەر پالان ئادەمگە ئوخشاش بولما دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭكى پالان ئىكەنلىكى ئۈچۈن ئوقۇدۇ. ئەمما بۇ مۇھەددىس ئالىمىز زات پالان ئادەم كىم ئۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە ھېچبىر رىۋايەتتە ئۇ يوقكەن. يەنى دېمەكچى بولغىنى، يەنى سەن نېمە قىلما، سەن كېچىدە قوپىدىغان ئىشىڭ بولسا داۋاملاشتۇر. پالان ئادەمنىڭكىدەك بىر مەزگىل تازا قوپۇپ، تازا ئۇخلىماي، يەنى بىر ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى زېرىكىپ قېلىپ، ئۇنى تاشلىۋاتىدىغان ئۇنداق ئىشنى چۇ قىلما. ئەگەر سەن كېچە قوپۇپ قالساڭ، داۋاملاشتۇرىدىغان، مانا ئاز بولسىمۇ سەن ئۇنى نېمە قىلغىن؟ داۋاملاشتۇرغىن. مۇشۇنداق ئىشنى چۇ قىل، دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئوسمان ئىبن ئەبىل ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئوسمان. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بولغان ئىدى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن كېچىدىن بىر ۋاقىت بولغان ئىدى. كانە لى داۋۇدە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىنەل لەيل سائەتۇن. سائەتۇن دېگەن گەپ بۇ كانىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىسمى. ئىسمى نېمە ئوقۇلىدۇ؟ پەش ئوقۇلىدۇ. لىداۋۇد دېگەن نېمە ئۇ؟ خەبىر مۇقەددەم. سائەتەن دەپ ئوقۇمايمىز. مانا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى كېچىدە مانا بىر ۋاقتى شۇ بولغان. ناماز ئوقۇيدىغانغا، قوپىدىغانغا، قىيام تۇرىدىغان بىر ۋاقتى شۇ بولغانكى، مانا ئويغىتىدى داۋۇت ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىنى، ئايالىنى، بالىۋاقىلىرىنى نېمە قىلدى؟ ئويغىتىپ دەيتتى، ھەي داۋۇتنىڭكى بالىۋاقىلىرى، تۇرۇڭلار، ناماز ئوقۇڭلار، قوپۇڭلار، ھازىر ناماز ئوقۇڭلار. جەزمەن ماۋۇ بىر ۋاقىتتۇركى، ئاللا تائالا شۇ ۋاقىتتا دۇئانى نېمە قىلىدىغان، ئىجابەت قىلىدىغان بىر ۋاقىت ھازىر. ئانداق بولغاندىن قوپۇپ، مانا نەپلى ئىبادەتتىن ئىبارەت بولغان تەھەججۇد ناماز، زىكىر، تەسبىھ، مانا نامازنى نېمە قىلىڭلار، ئوقۇڭلار، دەپ بالىۋاقىلىرىغا مۇشتاقچۇ دەيتتى. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇرۇنقى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى مانا ياخشى گەپلىرىنى نېمە قىلدى؟ دېدى. يەنى، مانا مۇشتاق قىلىتتى، سىلىمۇچۇ مۇشتاق قىلىڭلار دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا، لېكىن ساھىر ياكى ئەششارنىڭكى دۇئاسى نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىجابەتچۇ قىلمايدۇ، دېدى ئەمدى. يەنى داۋۇت ئەلەيھىسسالام مانا ئاشۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاللا تائالا دۇئانى ئىجابەت قىلىدىغان بىر ۋاقىت بار. لېكىن سېھىر قىلىدىغان، سېھىر دېگەن نېمە؟ جادۇگەرلىك. مانا جادۇگەرلىك قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزى كېچىدە قوپۇپ دۇئا قىلسا، مانا زىكىر تەسبىھ ئېيتىپ ناماز ئوقۇپ قىلسا، ئۇنىڭكى دۇئاسىچۇ نېمە ئەمەس، مەقبۇلچۇ ئەمەس. ئاللا ئىجابەتچۇ قىلمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەششار، يەنى ئۆشۈر ئالغۇچى، ئۆشۈرنى يىغقۇچى. مانا ئادەملەرنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى دۇئاسىنىمۇ، يەنى ئاللا تائالا ئۇ نېمە قىلمايدۇ، ئۇ كېچىدە ئىجابەتچۇ قىلمايدۇ. قالغان ئادەملەرنىڭ ھەممىسىنىڭكى دۇئاسىنى مانا كېچىدە قوپۇپ، ئاشۇنداق دۇئا قىلىپ، ناماز ئوقۇپ قىلسا، ئاللا شۇ ۋاقىتنىڭكى ئۆزى توغرا كېلىپ قالسا، ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىجابەتچۇ قىلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى. ئەمدى ساھىر، ساھىر دېگەنمۇ جادۇگەر، سېھىرگەرلىك قىلىش. مانا سېھىرگەرلىك قىلىشنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىدە، مانا نېمە، ئۆلىمالىرىمىز بۇ سېھىرگەرنىڭكى ئۆزى مانا كاپىر بولامدۇ، بولمامدۇ؟ يەنى دىندىن چىقىپ كېتەمدۇ، چىقىپ كەتمەمدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىختىلاپ بار. بۇ شۇ ھەدىسكە ئاساسەن. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىستە دېيىشىچە، ئانداق بولغاندىكىن بۇ سېھىرگەرلىك قىلغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مانا دىندىن چىقىپ كەتمەيدىغانلىقى، ئەمما دۇئاسىچۇ ئىجابەت بولمايدىغانلىقى بۇ يەردە شۇ دېيىلىدۇ. يەنى دىندىن چىقىپ كەتمەيدۇ دېگەن گەپ. يەنى مۇرتەت بولۇپ كەتمەيدۇ دېگەن گەپ. مانا بۇ مۇرتەت بولمايدىكەن، يەنى كاپىر بولۇپ كەتمەيدىكەن دېگەن مۇشۇ كىشىلەرگە نېمە ئۇ دەلىل. ياكى ھەششار. ئەششار دېگەن، ئەششەرە يۇئەششىر تەئشىر دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەششەرە يۇئەششىرۇ، ئەشەرە يۇئشىر ئىشار، مە دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ئەششەرتۇ مالەھۇ ئەشەرەھۇ يۇئشىرۇ ئىشارەن دەيدۇ ئەمدى. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۆشۈر مالنىڭكى ئۆزىنى يىغىدىغان كىشى. شۇ پادىشاھ تەرىپىدە تۇرۇپ، ئىسلام ھاكىمىيەت بولغان بولسا، ئىسلام ھاكىمىيەت ھازىرقى دەۋردىكى ئۆزىدەك مۇشۇ باج، مۇشۇنداق نەرسە يىغىدىغان ئايرىم بىر كومىتېت بولغاندەك، مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەل ئامىلىنە ئەلەيھا دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، ئىسلام دۆلىتىدىمۇ مانا مەخسۇس شۇ ئادەمنىڭكى زاكات ۋە ئۆشۈرنى يىغىدىغان نېمە بولىدۇ؟ بىر گۇرۇپپا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى تارقىتىدىغان يەنە بىر چوڭ گۇرۇپپا بولىدىغان گەپ. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكىمۇ دۇئاسى نېمە قىلمايدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ ئاللا شۇ ۋاقىتنىڭ ئۆزىچۇ قوبۇلچۇ قىلمايدۇ دۇئا قىلىپ قالسا دەيدۇ. چۈنكى بۇ ئۆشۈرنى مانا يىغىمەن دەپ بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە جىق ئادەم بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلمايدۇ، ياخشىچۇ كۆرمەيدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىشچۇ بولۇپ قېلىشى مۇمكىن، بۇ جىقراق ئېھتىمالغا. بولۇپمۇ پۇل مالنىڭكى ئۆزىگە تۆپىدە تۇرغان ئادەمنىڭكى ئۆزى ناھايىتى دىققەت قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئومۇم مۈلۈكنىڭكى ئۆزىدە مانا ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتىگە تارتىپ بەزى بىر ئاشۇنداق يا ئۆزى بىۋاسىتە ئۆزى ئالمىسىمۇ، شۇنىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق ھەدىيە بىر نەرسە ئېلىپ قالىدىغان بىر ئىشلارچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر تەرەپتىن نېمە بولۇپ قالغان گەپ؟ رىشۋەت بولۇپ قالىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ توغرىچۇ ئىشچۇ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ بولۇپ قالسا، پادىشاھ ئوبدان بولۇپ قالسا مەيلى، بولمىسا كۆپىنچە ۋاقتىمىزدا زالىم پادىشاھ بولۇپ قالسا، ئاشۇنداق مەجبۇرلاپ ئالىدىغان، خەقنى قاقشىتىپ ئالىدىغان بىر نېمىلەر بار، ئىشلارچۇ بولۇپ قالىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاش ئادەمنىڭكى مۇشۇ قىلغان ئىشىنىڭكى ئۆزىدىن، مانا ئۇ ئادەمنىڭ دۇئاسى نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس، شۇ ۋاقىتنىڭ ئۆزى توغرا كېلىپ قالسىما دەيدۇ ئەمدى. ئەمما بۇنىڭدىن باشقا ئادەمنىڭ ھەممىسىنىڭ دۇئاسى نېمە ئۇ؟ مانا مەقبۇل. ئەمدى بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەمدى ئىسلامىي دۆلەت تەرىپىدىن مەخسۇس زاكاتنى ئۆشۈرى يىغىلغان ئادەمنىڭكى دۇئاسى ئۆجە نېمە بولمىغان يەرنىڭكى ئۆزىدە، ئۆزى يامان مەقسەتنىڭكى ئۆزىدە، دىننى ئالەت قىلىپ، دىننى تىجارەت ئورنىدا قىلىپ، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى تۇرمۇشىنى باقىدىغان، مانا مۇشۇنداق كەسىپ ئايلاندۇرۇۋالغان مۇنداق ئىش بولسا، بۇ ئادەمنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا نامازنىڭكى ئەڭ كاتتىسى پەرز نامازدىن كېيىن كېچىنىڭكى ئاخىرىدا ئوقۇغان نامازدۇر. مانا كېچىنىڭكى ئاخىرىدا ئوقۇغان مانا ناماز پەرز نامازدىن كېيىن ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ناماز دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى مۇسەننەد ئىمام ئەھمەد دېگەن كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئەمدى پەرز نامازدىن كېيىن، مانا باشقا ھەدىسلاردا، مەسىلەن، بامداتنىڭكى ئىككى رەكەت سۈننىتى ۋە ئۇنىڭدىن باشقا، چاشۋاق ناماز ۋە ئۇنىڭدىن باشقا ۋىتىر دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەت بار. بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ مۇشۇنداق دېيىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ماقام، شۇ كىشىگە قاراپچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىچۇ دەيدۇ. شۇ دېگەندىن كېيىن شۇ، مانا ما ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، چاشۋاق نامىزى ۋە ھاكازا باشقا ئىشلارنى ناھايىتى نېمە قىلىدۇ؟ ئوبدان ياخشىچۇ قىلىدۇ. مانا نامازدىن كېيىن ناھايىتى كاتتا باشقا نېمىلەر بار، ئىبادەتلەرمۇ بار. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى كېچىدە قوپۇپ نامازچۇ ئوقۇمايدۇ. يەنى بۇ ئادەمگە نىسبەتەن بۇ گەپ ناھايىتى نېمە مۇھىم. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كىشىگە دەۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان بۇنى ئاڭلىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىكى، كېلىپ دېدىكى، جەزمەن پالان ئادەم كېچىسى ناماز ئوقۇيدىكەن. قاچانكى بۇ ئادەم تاڭ ئاتتۇرسا ئوغرىلىق قىلىدىكەن. بۇ قانداق كىشى؟ قانداق ئىش بۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا مۇشتاقچۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۇ ئادەمگە، جەزمەن شەن توسىدۇ بۇ ئادەمنى، ئانداق بىر نېمەسىكى دەيسەن. سەن دەۋاتقان نەرسە ئۇ ئادەمنى شۇ ئوغرىلىق قىلىشتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ئۇ نېمە ئۇ؟ كېچىدىكى ئوقۇلغان نېمە ئۇ؟ ناماز. يەنى جەزمەن ئۇ ئادەم مانا ئاشۇنداق ئوقۇپ قالسىمۇ، ئۇ تاڭ ئاتقاندىن كېيىن ئاشۇنداق ئوغرىلىق قىلىپ قالسىمۇ، لېكىن بۇ ئوقۇغان كېچىدىكى ناماز ھامان بۇ ئادەمنى شۇ ئىشتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىم نېمە دېگەن؟ ئىننەس سالاتا تەنھا ئەنىل پەھشائی ۋەل مۇنكەر دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇ كېچىلىك ئوقۇپ ناماز ئوقۇدى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا جەزمەن ئىماننىڭكى بار ئىكەنلىكى نېمە ئۇ؟ مەلۇم. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى. يەنى دېمەك، كېچىدە قوپۇپ ناماز ئوقۇغاننىڭ ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭكى خاتا ئىش قىلىشقا نېمە قىلىدىكەن؟ توسۇشقا قىلماسلىقى سەۋەبچۇ بولىدىكەن. ئانداق بولغاندىكىن كېچىدە قوپۇپ نېمە قىلىش كېرەككەن؟ نامازچۇ ئوقۇش كېرەككەن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى، ئىمام بايھەقى شۇئەبىل ئىمان دېگەن كىتابىدىچۇ رىۋايەتچۇ قىلدى. ئەبى سەئىد ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىككى ساھابە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىنى كېچىدە ئويغاتسا، ئويغاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ئىككىلىسى نېمە قىپتۇ؟ نامازچۇ ئوقۇپتۇ. ياكى ئوقۇپتۇ ئادەم، ئىككى رەكەت نامازنىچۇ ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن ھەممىسى نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يېزىلىدۇ، بۇ ئىككىيلەننىڭكى ئۆزىنى زاكىرا، زاكىرىن ۋە زاكىرات دېگەن ئاش كىشىلەرنىڭكى قاتارىچۇ يېزىلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە ئەھلەھۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بالىۋاقىلىرى، يەنى ئۇ ئايالىغا كۆرسىتىلىدۇ. يەنى ئايالىنى ئويغاتسا دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە ئەمدى سەللەيا دەپ بۇ يەردە نېمە قىلدى؟ تەسنىيەچۇ كەلتۈردى. يەنى قۇرئانى كەرىمدە ۋەززاكىرىن ۋەززاكىرات دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇلارغا ئاللا تائالا نېمە قىلىپ تەييار قىلىپ قويدى؟ جەننەتنىچۇ مۇشۇنداق، مۇشۇنداق شۇنداق گۈزەل جەننەتنى تەييار قىلدى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. مانا شۇ كىشىلەرنىڭكى قاتارىدا نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق مانا قىلىنىدۇ، قىلىدۇ ئاللا تائالا دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىكى مۇشۇ ئوقۇغان، مۇشۇ كېچىدە قوپۇپ ئوقۇغان بىر-بىرسى بىلەن ھەيدەكچىلىك قىلىپ ئوقۇغان مۇشۇ كېچىدىكى نامازنىڭكى ئۆزىدىن مانا ئاللا تائالا شۇ ئادەمنى زاكىر ۋە زاكىراتنىڭ قاتارىدىن قىلىپ جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىشكە شۇ سەۋەبچى بولىدۇ دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئەڭ ئۇلۇغراغى قۇرئانى كەرىمنى نېمە قىلغۇچىدۇر؟ كۆتەرگۈچىدۇر. مانا ئەشراپ دېگەن شەرىپۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. شەرىپۇن دېگەن ئۇلۇغ دېگەن گەپ، ئەشراپۇن دېگەن نېمە؟ ئۇلۇغلىرى. ھەمەلەتۇن دېگەن ھامىلۇننىڭكى جەمئى نېمىسى ئۇ؟ مانا جەمئىسى. جەمئىسى بولىدۇ. ھەمەلەتۇن، كاتىبۇن، كەتەبەتۇن دېگەندەك. ئانداق بولغاندىكىن مېنىڭ ئۈممىتىمنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ، ئەڭ كاتتا كىشىلەر قۇرئانى كەرىمنى ئۇ ئادەم ئۆزى كۆتۈرۈپ، يەنى ئۆزى ياد ئېلىپ، شۇ بويىچە ئەمەل قىلغان، شۇ بويىچە ئىش ھەرىكەتچۇ ئېلىپ بارغان كىشىلەر، مانا مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ، ئەڭ ھۆرمەتلىك كىشىلەر مانا مۇشۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنە بىرسى ئاندىن كېيىن كېچىدىچۇ كېچىنىڭ ئىگىلىرى. يەنى داۋاملىق كېچىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەملەر كېچىدە قوپۇشنى قولدىن بەرمەي، داۋاملىق كېچىدە قوپۇپ زىكىر، تەسبىھ، ئىبادەت، مانا تەھەججۇد نامازچۇ ئوقۇغانلار. مانا مۇشۇ ئىككى تۈرلۈك كىشى مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتىچۇ كىشىلەر بۇلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىماندا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە قۇرئاننى ياد ئېلىپ، شۇ بويىچە ئەمەل قىلغان كىشىلەر، ئۇنىڭدىن باشقا كېچىسى قوپۇپ، مانا پەرز ناماز ئوقۇغاندىن باشقا، سۈننەت ۋە نامازنى ئوقۇغاندىن باشقا، مانا كېچىسى قوپۇپ بۇ ئادەملەرنىڭكى ئۆزى، مانا زىكىر، تەسبىھ، ئىبادەت ۋە تەھەججۇد ناماز ئوقۇغانلىقىنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى تەقۋالىقنى بىلدۈرىدۇ. تەقۋالىق مانا ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى تۆۋەن ياكى ئەڭ يۇقىرى مەرتىۋىدە ئىكەنلىكى نېمە ئۆلچەم؟ بىرسى ئىلىم، يەنە بىرسى نېمە؟ تەقۋا. ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى جەمئىيەتتە ئەڭ ئالىي، ئەڭ ھۆرمەتلىكچۇ كىشىلەرچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەرنىڭكى ئاتىسى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بېرىتى ناماز ئوقۇيتتى كېچىدە ئاللا خالىغان. ئاللا خالاپ، يەنى شۇ ئادەم مانچىلىك ناماز ئوقۇسا دېگەن شۇ نامازنى نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. ھەتتا ۋاقتىكى بولسا، مانا كېچىنىڭكى ئاخىرىدىن بولۇپ قالسا شۇ ئاتىسى، مانا ئويغىتىتتى ئۆزىنىڭكى ئايالىنى بالىۋاقىنى ناماز ئۈچۈنچۇ ئويغىتىپ دەيتتى ئۇلارغا. نېمە دەيتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ؟ ئەسسالاتە دەيتتى. يەنى نېمە قىلىڭلار؟ ساللۇ سالاتە، ئەقىمۇ سالاتە، ئەسسالاتە دېگەن مەپئۇل. ئۇنىڭكى ئامىلى بولغان، يەنى ساللۇ سالاتە، يەنى ئەقىمۇ سالاتە دېگەن نېمە ئۇ مەھزۇپ. بۇ يەردە قەرىنە بار. ئانداق بولغاندىكىن شۇ نېمە ئوقۇلدى؟ بۇ يەردە زىبەرچۇ ئوقۇلدى. ناماز ئوقۇڭلار، تەھەججۇد ناماز ئوقۇڭلار دەپ مۇشتاقچۇ دەيتتى. ئاندىن كېيىن ما ئايەت نېمە قىلدى؟ دادىسى بولغان، ئاتىسى بولغان ئۆمەر ئىبن خەتتاب مانا ما ئايەتنىچۇ ئوقۇيتتى. ئوقۇپكى، ۋەئمۇر ئەھلەكە بىسسالاتى ۋەسسەبرى ئەلەيھا لا نەسئەلۇكە رىزقەن نەھنۇ نەرزۇقۇكە ۋەل ئاقىبەتۇ لىتتەقۋا دېگەن مانا مۇشۇ ئايەتنىچۇ نېمە قىلىپ قويدى؟ ئوقۇپچۇ قويدى دەيدۇ ئەمدى. مۇشۇ ئايەتنى تىلاۋەتچۇ قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ ئايەتتە سېنىڭكى ئەھلىڭنى نامازغا نېمە قىلغىن؟ بۇيرۇغىن. ئەمدى بۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ ئايەتنى كەلتۈرۈشتە ما ئايەتنىڭ ئۆزى پەرز نامازنىڭكى ئۆزىگە مانا بىلدۈرسىمۇ، مانا نېمە بۇ؟ نەپلى نامازنى، بولۇپمۇ تەھەججۇد نامازنى مانا ئوقۇشقا چۈشكەن نېمە شۇنى بىلدۈرىدۇ دەپچۇ دېمەكچى ئەمدى. يەنى كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشنىڭ ئۆزىنى ما ئايەتچۇ بەلگىلىگەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئايەتنىڭكى ھۆكمىنى ئىجرا قىلىش ئۈچۈن سىلەر نېمە قىلىڭلار ھازىر؟ قوپۇڭلار دېمەكچى ئەمدى. ۋە بۇ نامازغا نېمە قىل؟ سەن سەبر قىل. مانا شۇ نامازنى ئوقۇشقا، ناماز كېچىدە قوپۇپ ئوقۇشنىڭ ئۆزى ھەر قانداق بىر نەپسىگە ئېغىر كېلىدۇ. ئېغىر كەلگەندىن كېيىن ھەم بالىۋاقىڭلار ئۇچان قوپقىلىنمايدۇ، ئۇچان ئاچچىقىنى كەلتۈرىدۇ. سەن مانا بۇ ئىشتا نېمە قىلغىن؟ ئۇنىڭ سەبرىچۇ قىل. سەبر قىلىپ چىداپ، تىللاپ كەتسىمۇ، ئۇنىمىسا ئۇنىماي، ئوقۇتۇپ مۇشتاقچۇ نامازچۇ ئوقۇت. لا نەسئەلۇكە رىزقەن. بىز ساڭا نېمە قىلمايمىز؟ سەندىن رىزىقنى تەلەپ قىلمايمىز. پەقەت ئىبادەت قىلساڭچۇ بولىدۇ. ئۇچان ئۆزى، مېنىڭ بالىۋاقام ھازىر كېچىدە، مېنى قوپۇپ ناماز ئوقۇمىسا، ناماز ئوقۇپ قالسا، كۈندۈزى ئۇخلاپ، ئارام ئېلىپ، ئۇچان ئۆزىدە ئىشلەيدىغان، مانا پۇل تاپىدىغان، ئۇنداق ئىشنى قىلماي، قىلالمايدۇ دېمە. چۈنكى بىز رىزقىنىچۇ، بىزچۇ بېرىمىز. ياكى بولمايدۇ پەرز نامازنىڭ نېمىسى. بىز ساڭا نېمە قىلىمىز؟ رىزقىنى بىز بېرىمىز. ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن. يەنى ئاقىبەت، ئاخىرىدىكى ياخشىلىق كىم ئۈچۈندۇر؟ مۇشۇنداق مۇتتەقى بولغان كىشىلەر ئۈچۈندۇر دېگەن نېمە ئۇ ئايەت. ئانداق بولغاندىكىن، مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى، مەن بۇ ئايەتنى ئوقۇپ، مەن مۇشۇنداق نېمە قىلاتتى؟ مانا بالىلىرىنى قوپ دەپ نامازغىچۇ قوپ تۇرتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مەن كېچىدە قوپۇپ ناماز ئوقۇساق، مانا مۇشۇنداق نېمە بولىدىكەن؟ ياخشى ئىشلارچۇ بولىدىكەن. جەزمەن كېچىدە ناماز ئوقۇپ تازا ئۇخلىماي، مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بابۇل قەستى فىل ئەمەلى. مانا بۇ نورمال قىلىشنىڭكى بابىدۇر ئەمەلدە. ئەمدى قەسەدە يەقسۇدۇ قەست دېگەن گەپنىڭكى ئۆزى مەقسەت قىلدى، شۇ ئىشنى قىلماقچى بولدى دېگەن گەپ. يەنە بىر مەنىسى، يەنى نورمال، مۆتىدىل دېگەن گەپ، يەنى ئىقتىساد دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بەك چېكىدىن ئاشۇرۇپمۇ ئەمەس، بەك ھېلىقى پاسسىپ ھالەتتىكىمۇ ئەمەس، نورمال بولغان ھالەتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ قەست، يەنى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەمەلدە نورمال بولۇش. يەنى يۇقىرىقى ئاشۇ بابتا دېدى ئەمدى، كېچىدە قوپۇپ مانا ناماز ئوقۇسا مۇنداق بولىدۇ دەپ تەھرىز، ھېس، يەنى قىزىقتۇردى. بۇنىڭغا قاراپ ئادەملەرنىڭ ھەممىسى كېچىدە قوپۇپ ناماز ئوقۇشى كېرەك. ناھايىتى نېمە قىلىش كېرەك. ئەمما بۇنداق ئەمەلدە، يەنى ئەمەل دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى يۇقىرىقى ئېلىپلامىغا قىلساق، يەنى يۇقىرىقى كېچىدە قوپۇپ تەھەججۇد ناماز، زىكىر، تەسبىھ ئوقۇش ۋە ئۇنىڭدىن باشقا نەپلى ئىبادەت دەيلى ئام دېسەك، ھەر قانداق ئىبادەتنىڭكى ئۆزىدە نېمە بولۇشى كېرەك؟ نورمال بولۇشى كېرەك. ھەر قانداق ئىش، ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىدە مانا نېمە بولۇشى كېرەك؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە نورمالچۇ بولۇشى كېرەك. نورمالچۇ بولۇشى كېرەك. بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بۇ؟ ھەدىسى بار، ھەدىسى بار، ھەدىسى بۇ، بۇ بابتا دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئىپتار قىلاتتى، يەنى روزا تۇتمايدى ئايدا، ھەتتاكى گۇمان قىلدۇق بىز شۇنىڭكى روزا تۇتمايدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايدا روزا تۇتمايدىكەن دەپ گۇمان قىلاتتۇق. ۋە روزا تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ھەتتاكى گۇمان قىلدۇق، شۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايدا نېمە قىلمايدىكەن؟ ئىپتار قىلمايدىكەن. يەنى روزا تۇتمايدىغان ئىشنى چۈ قىلماي، داۋاملىق روزا تۇتىدىكەن دەپ قالدۇق. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپ كەتكەن قەدەر نېمە قىلسىنى قىلغان، خىزمىتىنى قىلغان مۇشتاق بىر چۇ نېمە ئۇ كىشى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئاپىسى كىچىك، ئاشۇ ئاپىرىپ بېرىپ، مانا قانداق قىلغان، 10 ياش، 10 نەچچە ياش ۋاقتىنىڭ ئۆزىدە خىزمەتلىرىنى قىلسۇن دەپ تۇتۇپ بەرگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا نېمە قىلىدۇ، بىلىدۇ. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، خالىمايسەن شۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەيسەن كېچىدە ناماز ئوقۇغۇچى. مانا ناماز ئوقۇغۇچى كۆرۈشنى بىر خالىماي، مەن ناماز ئوقۇمىغان بىر كۆرۈپ باقاي پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ قالساڭ، سەن ئۇنى نېمە قىلىسەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغۇچى كۆرۈپ قالىسەن. ۋە ۋەيلا خالىمايسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۇخلىغۇچى كۆرۈشنى خالىمايسەن. ئەمدى ئۇخلىمىسا، ئەمدى داۋاملىق نېمە قىلسا، مانا بۇ داۋاملىق ناماز ئوقۇپ مۇشۇنداق تۇرغان بولسا، مەن شۇنى كۆرسەم بولدى، ئۇخلىغاننى كۆرمىسەم بولدى دەپ قالساڭ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇخلىغۇچى كۆرسەن دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ كېچىدە قوپۇش ۋە ئۇنىڭدىن باشقا نەپلى ئىبادەتنىڭ ئۆزىدە نورمال ھالەتتىچۇ بولاتتى. يەنى داۋاملاشتۇرۇش، داۋاملاشتۇرۇش قىلىش دېگەن ئارقا-ئارقىدىن ئۇنداق قىلىدىغان ئىشچۇ قىلمايتتى دەيدۇ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىشلارنىڭكى، ئەمەللەرنىڭكى ئاللا تائالاغا ئەڭ سۆيۈملۈكى شۇ ئىشلارنىڭكى داۋاملاشتۇرۇشتۇر. يەنى داۋاملىقچۇ قىلىشتۇر. ئۈزۈلۈپ قالماي. ۋە ئەگەر چەندىكى ئاز بولسىمۇ نېمە ئۇ ئىش. يەنى ئۇ قىلغان ئەمەلنىڭ ئۆزى ئاز بولسىمۇ داۋاملاشتۇرۇش. ئۇنىچۇ ئاخىرىنىچۇ توختىتىپ قويغان ئىش بولماي، ئاز بولسىمۇ داۋاملاشتۇرۇپ ئاشتاق قىلغان ئىشلىكى ئۆزىنى، مانا ئاللا تائالا بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى ياخشى كۆرىدۇ. ئانداق بولغاندىكىن سىلەر ھەر قانداق ئىبادەت، نەپلى ئىبادەت ۋە ھاكازا ئىشلارنىڭكى ئۆزىدە قانداق قىلىڭ سىلەر؟ مانا ئاز قىلساڭلارمۇ داۋاملاشتۇرۇڭلار. بۇ نېمە قىلىدۇ؟ ئاز بولسىمۇ داۋاملاشتۇرۇۋەرگەندىن كېيىن، بۇ نېمە ئاخىرىدا غەلىبە قىلىدۇ. ئەمما بۇ ئىشنىڭ ئۆزى، مانا يۇقىرىقى ئاشۇ ھەدىسنى ئاڭلاپ ياكى باشقا بىر ئايەت، ھەدىسلارنى نېمە قىلىپ ئاڭلاپ، بىر ئۆرلەپ، ئۇنىڭدىن كېيىن تازبىھ قىزىپ، ئۇنىڭدىن كېيىن چۈشۈپ كېتىدىغان، توختاپ قالغان ئىش بولسا، ئۇ ئۆزىنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ داۋاملاشمايدۇ. داۋاملاشمىغاندىن كېيىن ئۇنىڭكى ئىشنىڭكى ئاخىرىنىڭكى ئاقىۋىتىچۇ چىقمايدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خۇزۇ مىنەل ئەمالى ما تۇتىقۇن. ئەمەللەرنىڭكى ئىچىدىن سىلىنىڭكى كۈچۈڭ يەتكۈدەك ئەمەلنىچۇ تۇتۇڭلار. شۇنى قىلىڭلار. كۈچۈڭ يېتىدىغان ئەمەلنىچۇ قىلىڭلار. چۈنكى ئاللا تائالا نېمە قىلمايدۇ؟ زېرىكىپ قالمايدۇ. ھەتتاكى سىلى نېمە قىلىپ قالىسەن؟ زېرىكىپ قالىسەن. يەنى سىلەر ئەمەللەرنىڭ ئىچىدە كۈچۈڭ يېتىدىغان، رەسمىي ئىچىڭدە قىزىپ ئاشۇنداق قىلىدىغان، داۋاملاشتۇرالايشقا كۈچۈڭ يەتكەن ئەمەللەرنى ئاز بولسىمۇچۇ شۇنىچۇ قىلىڭلار. ئىستىتائەت شۇ ئەمدى. چۈنكى ئاللا تائالا مانا قانچىلىك قىلىپ كەتسەڭلار، قانچىلىك ئەمەل قىلساڭ، ئۇنىڭغا مۇكاپات بېرىشكە، ئاللا تائالا ساۋاب بېرىشكە ئۇ ئاللانىڭكى مانا خەزىنىسىچۇ تۈگەپچۇ قالمايدۇ. ئەمما سىلى نېمە قىلىپ قالسا ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىچۇ زېرىكىپ، سىلىچۇ ئىشنى تاشلىۋاتىسىلەر. ئانداق بولغاندىن كېيىن كۈچۈڭ يەتكۈدەك مىقداردىكى ئىشنى نېمە قىلىڭلار؟ قىلىڭلار دەيدۇ ئەمدى. مەن لا يەمۇللۇ مەلال دەيدۇ، يەنى زېرىكتى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئاللا زېرىكمەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە مۇشاكىلەت دەيدىغان بىر قائىدە بار، ھېلىقى ئىلىم بەدىئنىڭكى ئۆزىدە شۇ شەكىلدە شۇ دېيىلگەن گەپ. يەنى ئاللا زېرىكىپ قېلىپ ئىنساندەك بىر نېمە ئەمەس، ئۇ زات ئەمەس. يەنى ئىنسانلار ئاشۇ ئىبادەتنى، كۈچ يەتمىگەن ئىبادەت بىراقلا قىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدا سۇسلىشىپ، ئۇنىڭدا زېرىكىپ تاشلىۋاتىدىغان ئىش بار. ئاللا تائالا مانا ئۇنداق ئىشنى شۇ قىلمايدىكەن. يەنى ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ سىلەر ھەرقانچە قىلىۋەرسەڭ، جىق قىلىۋەرگەن بىلەن ئاللانىڭكى خەزىنىسى ئۇنىڭغا قارىتا مۇكاپاتنى، ساۋابنى بېرىپ تۈگەپ قالمايدۇ. ئەمما سىلىنىڭكىچۇ زېرىكىپ تۈگەپ كېتىپ قالىسىلەر. ئانداق بولغاندىن كېيىن كىچىككىنە ئىش بولسىمۇ سىلەر كۈچۈڭ يەتكەن ئىشنىچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لىيۇسەللى ئەھەدۇكۇم نەشاتەھۇ. سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى خۇشاللىق، روھلۇق بولغان ھالەتتە شۇ نامازچۇ ئوقۇسۇن. مانا پەرز، پەرزنىمۇ شۇنداق، پەرزنى زادى روھلۇق ھالەتتە قانداق ۋاقىت بولسا ئوقۇيمىز. ئەمما نەپلى ئىبادەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىنىڭ تازا روھلۇق، ئۇ ئىشنى رەسمىي ئىچىڭدىن بىلىپ قىلمىسام بولمايدۇ دەپ ئىچىڭدىن قىزىقىپ ئاشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، روھ ئۇرغۇپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ نامازچۇ ئوقۇسۇن. چۈنكى ئۇ ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭ ئالدىدىچۇ تۇرىدىغان گەپ، ئاللا بىلەن سۆزلىشىدىغان گەپ، ئاللاغا مۇناجات قىلىدىغان گەپ. قاچانكى سۇسۇشۇپ قالسا، پەتەرە يەپتۇر پۇتۇر دەيدۇ، يەنى سۇسۇشۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلسۇن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئولتۇرسۇن. يەنى نامازنى جىق ئوقۇپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزى سۇسۇشۇپ كېتىپتۇ ياكى بەدىنى ئاجىز مۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا دەرھال ئولتۇرۇۋېتىپ، ئۇنىڭدىكى راھەت ئېلىپ، ئۇنى ئارام ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئوقۇش كەلسە، يەنە شۇ ئوقۇسۇن. خۇشاللىق بولغان ھالەتتە، مانا راھەت بولغان ھالەتتە، تازا قىزىقىپ تۇرغان، قىزىقىپ تۇرغان ھالەتتە، ئۇرغۇپ تۇرغان ھالەتتە، جانلىق بولغان ھالەتتە نېمە قىلسۇن؟ نامازنى شۇ ئوقۇسۇن. دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىزمۇ شۇ نەپلى ۋە ھاكازا ئىشلارنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆز ئىچىمىزدىن رەسمىي چىققان، ئۇنى بىلگەن، چۈشەنگەن ھالەتتە مەن شۇ ئىشنى شۇ قىلىشىمىز شۇ كېرەك ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۆيدەپ قالسا سىلىنىڭكى بىرىڭلار، ۋاھالۇكى ئۇ بىرىڭلار نېمە قىلىدۇ؟ ناماز ئوقۇۋاتىدۇ. يەنى ناماز ئوقۇۋاتقان ھالەتتە سىلىنىڭ بىرىڭلار ئۆيدەپ مۇشۇنداق ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس لازىمكى نېمە قىلسۇن؟ ئۇخلىسۇن. ئۇخلىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇيقۇسىنى كەتتۈرۈۋېتىپ، ئاندىن كېيىن روھلۇق ھالەتتە بولۇپچۇ ئوقۇسۇن. ھەتتاكى ئۇ ئادەمنىڭ ئۇيقۇسى كەتكەن. ئەگەر سىلىنىڭ بىرىڭلار قاچانكى ناماز ئوقۇسا، ۋاھالۇكى ئۇ نېمە ئۇ؟ ئۆيدەك. يەنى داۋاملىق ئۇيقۇسى كېلىپ تۇرغان، ئاشۇنداق ھالەتتە ناماز ئوقۇپ قالسا، بىلمەيدۇ ئۇ بىرىڭلار. لەئەللەھۇ، كاشكى بۇ ئادەم، مانا ئىمىدكى بۇ ئادەم ئىستىغپار ئېيتىمەن دەپ، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆزىنىچە تىللاپ قويۇشى مۇمكىن. يەنى ئاللا تائالاغا مانا دۇئايىم، مېنى گۇناھىمنى ئەپۇ قىلسىلە دەيمەن دەپ، مانا ئۆيدەك بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى نېرۋىسىنى ئۇ، يەنى ئۇچقا تۇتۇۋالغاندىن كېيىن ئاغزىدىن نېمە چىققانلىقىنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تاسادىپىي ئۆزى تىللاپ قويىدىغان ئىش چىقىپ قالىدۇ. ئۆزىگە زەرەر، بىر دۇئانى قىلىپ قويغان دۇئايىبەت شۇ ئىش چىقىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن سىلەر قانداق قىلىڭلار؟ ئۇيقۇڭلار كېلىپ كەلسە دەرھال ئۇ چاغدا ئارام ئېلىۋېتىپ، ئاندىن كېيىن ئۆزۈڭنىڭكى ئاشۇ رەسمىي روھلۇق مۇنداق بىر بولغان ھالىتىڭلاردا ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇڭلار دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇمۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ ئىبادەتنىڭكى ئۆزىنىڭكى نورمال بولۇشى ۋە داۋاملاشتۇرۇشى نېمە قىلىدۇ؟ مەقسەتچۇ قىلىدۇ. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق دەپتىكەن، مانداق ساۋاب بولىدىكەن دەپ تازا بىر قىزىۋېتىپ، ھە؟ ئۇنىڭدىن كېيىن تاشلىۋالىدىغان ئىشچۇ يوق. ئۇنداقچۇ قىلساقچۇ بولمايدۇ. مانا دۇنيادىكى باشقا ھەر قانداق ئىش شۇ. ھەر قانداق بىر سىياسىي ياكى چوڭ بىر پائالىيەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە خەلقنى قوزغاپ، ۋوي دەپ جار-جۇر بىر قىلىۋېتىپ، ئۇنداق قىلغان ئىشنىڭكى غەلىبىسى چىقمايدۇ. ئۇ بىر مەزگىل ئۇ داۋاملاشقان بىلەن ئۇنىڭ ئاقىۋىتى شۇ يوق. ئەمما شۇ ئىشنىڭكى رەسمىي، توغرا ئىچىدە ئۇ ئىشنى بىلىپ، مانا ئىلمىي توغرا بىر شەكىلدە ئۇسلۇبنى تازا توغرا تاللاپ، ئاز بولسۇن قىلىۋەرسە، ئاخىرىدا بۇ نېمە قىلىدۇ؟ غەلىبە قىلىدۇ. دۇنيادىكى ئىشنىڭ ھەممىسى شۇنداق. ۋە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئىسلام دىنىمىز نېمىدۇر؟ ئاسانلىقتىندۇر. بۇ يۇسرۇن، بۇ ئىسلام دىن ئاسانلىق دىن. ھەرگىز ئىنساننىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان، ئېغىر كېلىدىغان ئىش شۇ يوق ئىسلام دىنىمىزدا. ۋە يەنە ھەر قانداق نەرسە ئاسان ئۇ. مەسىلەن، ناماز ئوقۇش، زاكات بېرىش، روزا تۇتۇش، مانا ھېچقانداق بىر ئادەم قولىدىن كەلمەيدىغان، ناھايىتى ئېغىر كېلىدىغان بىر ئىش شۇ ئەمەس. ناھايىتى ئاسان ئىش. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى، تەلىماتى، ھېچقانداق بىر تەرەققىيات، ھېچقانداق بىر دۇنيانىڭ ئىشلىرىغا مانا نېمە قىلىپ قالمايدۇ، ئۇنىڭغا زىتچۇ، توسقۇنلۇقچۇ قىلىپ قالمايدۇ. بۇ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ھېچقانداق تاقىشىپ قالمايدۇ. ئاسان، ھەممە يەرگە، دۇنيانىڭكى نەدە ياشاڭ، ئۇ چاغىڭىزدا بۇ دىنىمىز ئۇ يەرگىچۇ ماسچۇ كېلىدۇ. مانا ھەرگىز چىڭىتالمايدۇ. مانا دىننى ھېچقانداق بىر ئادەم نېمە قىلالمايدۇ، چىڭىتالمايدۇ. چىڭىتالمايدۇ، مەگەرلا چىڭىتىمەن دەپ ئاشۇنداق قىلسا، مانا بۇ دىن ئۇ ئادەمنىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ؟ غەلىبە قىلىدۇ. يەنى يۇشاددۇ دېگەن شەددە، يۇشاددۇ، شەددە يەشۇددۇ دە چىگدى دېگەن گەپ. شاددە يۇشاددۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى چىگىشتى. يەنى مەن چىڭىتتى. يەنى مەن دىننى مەن بەك چىڭىتىۋاتىمەن دەپ، ئاي قىلغان ئىبادەت تازا چىڭقىلىپ، تازا مۇتەئەسسىپ چېكىدىن ئاشۇرۇپ، تازا ئاشۇنداق قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم بۇ تەرەپتىن دىنىمىزنى تېخى مۇستەھكەملەيدىغان ئىشنى قىلالماي، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى دىنىمىز ئۇ ئادەم ئۈستىگە غەلىبە قىلىپ، قىپ بولالماي، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي بۇ مۇشتاق ئىشكەن دەپ، ئاندىن كېيىن بۇ دىندىن زېرىكىدىغان، ئۇ ئىشنى تاشلىۋاتىدىغان ئىش شۇ كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ فەسەددىدۇ. ئاندىن كېيىن رۇسچۇ بولۇڭلار. تۈپتۈزچۇ بولۇڭلار. نورمال ئىشلارنىچۇ، نورمالنىچۇ قىلىڭلار. سەددەدە يۇسەددىدۇ تەسدىد دېگەن، يەنى توغرا، يەنى راست، يەنى ئۆزۈڭنىڭ تەبىئىتىگە ماس كەلگەننى، يەنى ياخشىسىنى، يەنى نورمال ئىشنىچۇ قىلىڭلار. نورمال قىلىڭلار. ۋە قارىبۇ، يەنى توغرا بولۇشقا سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇنىڭغا يېقىنلىشىڭلار. مەن توغرا قىلىمەن دەپ، مۇستەقىم ئىستىقامەت بولىمەن دەپ ناھايىتى تەسلىش، ئۇنىڭغىمۇ يەتكىلىچۇ بولمايدۇ. ئەمما ئۇنىڭغىچۇ يېتىشكە سىلىچۇ ھەرىكەت قىلىڭلار. ۋە ئەبشىرۇ، مانا بۇ جەرياندا قىلغان ئاشۇ ئېغىرچىلىق ياكى ھەر قانداق بىر مۇشۇنداق خاپىلىق بولغان بولسا، بۇ يولدا كەلگەن ھەر قانداق خاپىلىق، ھەر قانداق ئېغىرچىلىق، مانا ناماز ئوقۇش ۋە ھاكازا ئىشلىرى، مانا نەپلى ئىبادەت قىلمىش دېگەن گەپنىڭ ئۆزىگە مۇشۇنداق ئېغىر كېلىش، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا ئاللا تائالا بېرىدىغان سىلىگە نېمە بار؟ ساۋاب بار. بۇنىڭ بىلەن نېمە بولۇڭلار؟ خۇش بېشارەتچۇ بولۇڭلار. سىلىگە ئاللا نېمە بېرىدۇ؟ ساۋابچۇ بېرىدۇ. ۋەستەئىنۇ بىل غۇدۋەتى ۋە راۋھەتى ۋە شەيئىن مىنەد دۇلجەتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا نېمە قىلىڭلار؟ ياردەم قىلىڭلار. يەنى ياردەم تەلەپ قىلىڭلار. شۇ ياخشى ئىشنى، دىننىڭ ئىبادىتىنى، دىننىڭ تەلىماتىنى قىلىمەن دېگەن، نەپلى ئىبادەتنى قىلىمەن دېگەن جەھەتتە، ئەتىگەندە، كەچتە ۋە كېچىنىڭكى ئاخىرىدا بولغان بىر كىچىككىنە بىر شەيئىدە بىر ۋاقىتنى شۇ يەردىن ياردەم تەلەپ قىلىڭلار. يەنى ئۈچ ۋاقىتنىچۇ ئاساس قىلىڭلار. ئۈچ ۋاقىتنى ئاساس قىلىپ، ئۇ قاۋۇم ئەتىگەندە. مانا تاڭ ئاتقاندىن كېيىن كۈن چىققۇچىلىك ئارىلىق بولغان ھارلىق ۋە ئۇنىڭدىن كېيىنكى كۈن ئازراق كۆتۈرۈلگەن ۋاقىت، مانا مۇشۇ ۋاقىتنىچۇ ئاساسچۇ تۇتۇڭلار. شۇ چاغدا قىلساڭ بولىدۇ، ۋاقىت شۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن كەچ ۋاقتى. يەنى كەچ ۋاقتى كۈن ئولتۇرۇپ بولغان ياكى پېشىندىن كېيىنكى ۋاقىتنى شۇ چاغنى كۆزدە تۇتۇڭلار. يەنە بىرسى شۇ، كېچىنىڭكى ئاخىرقى بىر ۋاقتى بار. يەنى مۇشۇ ۋاقىتنىڭكى ناھايىتى قولدا تۇتۇپ بەرمىسەڭ بولىدۇ. ئۇ چاغدا ئۆزى مەن ياخشى ئىبادەت قىلىمەن، ئىبادەت، زىكىر، تەسبىھ ئېيتىمەن دەپ ھەممە كېچە ھېچ ئۇخلىماي، كۈندۈز كەچكىچە بۇ ئىشنى قىلساڭ، سىلىچۇ بۇ ئىشنى قىلىپ بولالمايسىلەر. سىلى قانداق؟ سىلى ماددىي دۇنيادا ياشىغان بولغاندىن كېيىن سىلىنىڭكى قورسىقىڭلار بار، كىيىم-كېچەك بار، بالا-ۋاقىڭلار بار، ئۇنىچۇ بېقىش كېرەك، دۇنيادا مەئىشەت قىلىش كېرەك. ئاندىن بولغاندىن كېيىن بۇنى قىلىمەن دېسەڭ، ئۇ چاغدا ئۇ قېلىپ قالىدۇ، ئۇ پەرز، ئۇنى قىلىمەن دېسەڭ، بۇ قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىلى شۇ بەك قىلغۇڭلار قىلىپ كەتسە، مۇشۇ ئۈچ ۋاقىتنىڭكى ئۆزىنى ناھايىتى چىڭ تۇتۇڭلار. شۇنىڭ بىلەنچۇ ئىشىڭىز ھەممە جەھەتتە توغرىچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم مانا ئۇخلاپ قالسا ئۆزىنىڭكى ھىزبىدىن، ئۆزىنىڭكى مۇقىم، مانا بەكىتكەن ئۆزىنىڭكى نېمىسى بار، مانا مۇقىم ئوقۇيدىغان پالان ۋاقىتتا پالان ئايەت، پالان دۇئانى قىلىمەن دەپ بەكىتكەن بىر نەرسىچۇ بار. مانا شۇنىدا ئۇخلاپ قېپتۇ. يەنى ھىزبى دېگەن نېمە؟ ئەسلى ھىزبى دېگەن بىر جامائەت، بىر تائىپىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ھىزب دەيدۇ ئەمدى. يەنى ھىزب دېگەن گەپ، يەنى شۇ ئادەمنىڭ تەرىپىدە مانا بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۆزىنىڭكى ھىزبى دېگەن ئۆزى مۇقىم پالان ۋاقىتتا، كېچىدە مەن مانى ئوقۇيمەن، مانچە رەكەت ئوقۇيمەن، مانچە پارە ئوقۇيمەن، پالان ۋاقىت قوپىمەن دەپ مۇئەييەنلەشتۈرگەن بىر زىكىر تەسبىھ بار. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ھىزب دەيدۇ. مانا بۇ ئادەمنىڭ شۇ مۇئەييەن ۋەزىپە قويۇپتۇ ئۆزىگە. مانا شۇ كېچىدە قوپۇپ مانى قىلىمەن، ئانى قىلىمەن دەپ. مانا شۇ ئادەم ئۇ كېچە ئۇخلاپ قېپتۇ. ياكى مانا شۇ ھىزبىدىن بولغان بىردە بىر شەيئىدىن ئۇخلاپ قېپتىكەن، يا يېرىمىنى قىلىپ، يا ئۈچتىن بىرىنى قىلىپ ئۇخلاپ قېپتۇ. ئۇخلاپ قالغاندىن كېيىن ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى ئوقۇغان بولسا، مانا بامدات نامىزى بىلەن مانا پېشىن نامىزىنىڭكى ئارىلىقىدا ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇغان بولسا، مانا شۇ ئادەمگە مانا يېزىلىدۇ، گوياكى ئۇ ئادەم ئۇ نەرسە كېچىدە ئوقۇدى دەپ نېمە قىلىدۇ؟ يېزىلىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، سىلىنىڭكى ئۆزۈڭ، سىلە ئەمدى كېچىدە مۇئەييەن زىكىر تەسبىھ ياكى ۋىرد دەيدۇ ئەمدى، ئەۋراد دەيمىزغۇ ئەمدى. مانا ئەۋرادى زىكىر دەپ ئاتىلىدۇ. يەنى ئەۋرادى زىكىركى، يەنى مۇئەييەن بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە قىلىنىدىغان، مانا زىكىر تەسبىھنى مۇئەييەنلەشتۈرۈپ ئۆزىگە ۋەزىپە قىلغان. يەنى ۋەزىپىسى بار. شۇ ۋەزىپىسىنىڭكى ئۆزىنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەددىدىن زىيادە، ۋاي مەن قىلىمەن دەپ ئۇنچىۋالا قىلىپ كېتىپ، ئۇنى ئۇخلىماي، ئۇنداق قىلماي، ئۇخلاپ قالساڭمۇ ئەمدى ئۇنىڭكى قىلىدىغان بىر ۋاقتى بار. ئۇ قاۋۇم بامدات ئوقۇپ بولغاندىن كېيىن پېشىننىڭ ئارىلىق قىلسىڭىز، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداقلا بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ، مانا مۇشۇ توغرىلىق دېگەن يەنە باشقا ھەدىس بار، ئەمما ئۆزىچۇ شۇنداق قىلاتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا چاشۋاق نامىزىنى مانا 12 رەكەت مانا نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. نېمىشقا؟ مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيالماي قېلىپ قالغان بولسا، مانا مۇشۇنداق ئوقۇيتتى دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم قوپۇپ كېچىنىڭكى ئۆزىدە قىلالمىغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئا ۋاقىتنىڭ ئۆزىدە قىلسىمۇ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە كېچىدە قىلغاننىڭ ساۋابىچۇ بولىدۇ دەيدۇ. مانا ۋەسەت يولچۇ بۇ ئەمدى. ئىمران ھۇسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئىمران، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساللى قائىمەن. سەن ئۆرە تۇرغان ھالەتتە نېمە قىلغىن؟ نامازچۇ ئوقۇ. يەنى سەن ئىبادەت قىلماقچى بولساڭ، نەپلى ئىبادەت قىلماقچى، يەنى تەھەججۇد ناماز ئوقۇماقچى بولساڭ، سەن ئۆرە تۇرۇپچۇ ئوقۇ. ئەگەر كۈچۈڭ يەتمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇيالمايدىكەنسەن، ھېرىپ كەپسەن ياكى يېشىڭ چوڭىيىپ كېتىپتۇ يا بەدىنىڭ ئاجىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئولتۇرۇپچۇ ناماز ئوقۇ. ئەگەر ئۇنىڭغىمۇ كۈچۈڭ يەتمىسە، يەنى ئۇنىڭغىمۇ كۈچۈڭ يەتمەي ئولتۇرۇپمۇ شۇ ئاغرىپ كەپسەن يا كېسەلكەنسەن، ئۇنى قىلالمىساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېقىننىڭ ئۈستىدە تۇرۇپ نېمە قىلغىن؟ نامازچۇ ئوقۇغىن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ناماز شۇ ۋاقىتتا ئوقۇغان بولغاندىن كېيىن سەن تېخى مۇتەشەددىتلىك قىلىپ، ياق، ئاشۇ ئاغرىسىمۇ ئۇنىماي، ئاشۇ ئۆرە تۇرۇپ، ئىككى تەرىپىدىن مۇشۇنداق بىر نەرسە توختىتىپ ياكى مۇشۇنداق يا ئىككى ئالدى ئارقىسىغا مۇشۇنداق ياستۇق بىر نەرسە تۆيەپ، تەيەپ ياكى بىر نەرسە قىلىپ، ئۇنداق جاپا تارتىپچۇ قىلما. ئەگەر ئۆرتۈرۈپ، كۈچۈڭ يەتسە ئۆرتۈرۈپ ئوقۇ، ئۇنىڭغا كۈچۈڭ يەتمىسە، مانا ئۇچان ئۆزى قانداق ئولتۇر، ئۇنىڭ كۈچى يېتىپ ئوقۇساڭچۇ، بولۇۋېرىدۇ نەپلى نامازنى، دېدى، دەيدۇ. يەنە ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشى شۇنداق، ئىمران سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا كېچىدە بىر ئادەمنىڭكى مانا ناماز ئوقۇشتىن ئولتۇرۇپ، مانا بىر ئادەم ئولتۇرۇپ ناماز ئوقۇسا قانداق بولىدۇ دەپ سورىدى. سورىغاندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر ئۇ ئادەم ئۆرتۈپ ناماز ئوقۇسا، بۇ ئۇ ئەپزەل. ۋە بىر ئادەمكى ناماز ئوقۇسا، ئۇ ئادەم ئولتۇرۇپ ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغان بولسا، مانا بۇ ئادەمگە ئۆرتۈرۈپ ناماز ئوقۇغان ئادەمنىڭ ساۋابىنىڭكى يېرىمىچۇ بولىدۇ. بىر ئادەم ئۇخلاپ قېلىپ ناماز ئوقۇپتۇ. ئۇخلاپ قېلىپ ناماز ئوقۇغان بولسا، مانا بۇ ئادەمگە ئولتۇرۇپ، مانا ئولتۇرۇپ ئوقۇغان كىشىنىڭكى ساۋابىنىڭكى شۇ يېرىمىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، يەنى دېمەك، قانداق ھالەتتە بولۇڭ، سىز شۇ كۈچىڭىز يەتكەن قەدەر نېمە قىلىڭ، نامازچۇ ئوقۇڭ. ئەمدى بۇ يەردە نائىمەن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە نامازچۇ ئوقۇسا، دېدى. ئەسلى ئۇخلاپ قالغان ۋاقىتتا ناماز ئوقۇشقا بولمايدۇ. چۈنكى ئۇخلاپ قالدى دېگەن گەپ، ئۇخلىغان ھامان بۇ ئادەمنىڭ تاھارىتى سىنىپ كېتىدۇ. ئەمدى دېمەكچى بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەگەر قانداقلىكىن بولمىسۇن، مانا مۇشۇ ھالەتتىمۇ مۇشۇنداق تەمسىل. مۇشۇنداق بولۇپ قالسا، قەتئىي نامازچۇ ئوقۇشى كېرەك. بەك ئۆزىڭىزنى زورلاپ، ھەددىدىن زىيادە قىلىپ، زادى ئۆرتۈرمىسەم بولمايدۇ دېمەڭ. قەتئىي ناماز ئوقۇڭ. بۇ يەردە ھېلىقى ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزى زادى ناماز ئوقۇشقا بولمايدۇ ئەمدى. ئۇخلاپ قالغان ۋاقتى دەرىجىدە ئاشتاق بولۇپ قالسىمۇ نامازچۇ ئوقۇڭ دېگەن نېمە بولىدۇ؟ بۇ يەردە گەپچۇ بولىدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. يا بولمايدۇ، بىر ئادەمكى ناماز ئوقۇسا ئۇخلاپ دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيدە. يەنى ئۆي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مەسىلەن، ئولتۇرىدۇ، ئۆرتۈرىدۇ، رۇكۇ قىلىدۇ، سەجدە قىلىدۇ، تەشەھھۇدتا ئولتۇرغان ۋاقتىدا ئۇخلاپ، ئۆي دەپ مۇشتاق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ مەجاز. يەنى ما يەجۇز. يەنى بۇنىڭدىن كېيىنكى كېلىدىغان نەرسىگە نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مەجاز بولىدۇ. يەنى ئۆيدەك بولىدۇ، ئۆيدەكتىن كېيىن نېمە بولىدۇ؟ مانا ئۇيقۇ كېلىدۇ. يانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئۆيدەكنى دەپ، يەنى ئۇيقۇنى دەپ، ئۇنىڭكى جۈزئىسى بولغان، ئۇنىڭ باشلانغۇچى بولغان نائىمنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىرادە قىلىدۇ. يەنى ئۆيدەك ھالەتتە دېمەكچى ئەمدى. يەنى ئۆيدەك قىلىپ بېشى ساڭگىلاپ، ئاشۇنداق ئۇيقۇسى كېلىپ، مۇشۇنداق ناماز ئوقۇسا، ئۇ چاغ تەرەت سىنىپ كەتمەيدۇ. ئۇ چاغ ئوقۇسا، بۇ ئادەمنىڭكى ساۋابى، ئوقۇغان نامىزىنىڭ ساۋابى قانداق بولىدۇ؟ مانا ئولتۇرۇپ ئوقۇغان ئادەمنىڭكى، مانا نامازنىڭكى يېرىمىچۇ بولىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئوقۇغان نامىزى خۇشۇ يوق. ئۇ چاغدا بىردەم ئۆيدەپ، بىردەم ئايزىماي قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي تەزەررۇ خۇشۇ يوق. نامازنىڭكى ئاساسىي روھى، مانا ئۇنىڭ ساۋابىچۇ كامچۇ بولىدۇ. ئىككىنچى پەسىل، ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ئۇمامە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، بىر ئادەمكى مانا بارسا ئۆزىنىڭكى يوتقىنىغا تاھىر بولغان ھالەتتە. يەنى تاھارەت بىلەن ئۆزىنىڭكى كەچتە ياتىدىغان ۋاقتى ئۆزى تاھارەت ئېلىپ مۇشتاقچۇ يېتىپتۇ. ۋە بۇ ئادەم ئاللانى زىكىر قىپتۇ، شۇ يېتىپ تۇرۇپلا، ھەتتاكى بۇ ئادەم ئۆيدەكچۇ تېپىپتۇ. مانا ئۆيدەك تېپىپلا، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇخلاپ قېپتۇ. مانا ئۇخلاپ قېلىپ بۇ ئادەم كېچىدىن بولغان ئاشۇ ۋاقىتتا ھېچقانداق بىر ۋاقىتنى نېمە قىلماپتۇ، يۆتكەلمەپتۇ. ھە، شۇ پېتىمچۇ، ئاشۇ پېتىمچۇ ئۇخلاپ قېپتۇ. ئۇخلاپ قېلىپ ئاندىن كېيىن نېمە قىپتۇ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ ئادەم ئاللادىن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ياخشىلىقىنى ئاشتاق نېمە قىلغان بولسا، مانا سورىغان بولسا، شۇنداق بىر كىشىچۇ يوق. مانا يۆتكەلمەپتۇ، كېچىدىن بولغان بىر سائەتتە. ھالىتىكى ئۇ ئادەم شۇ سائەتتە نېمە قىلىدۇ؟ سورايدىغان. مانا ئۇ ۋاقىتنى يۆتكەلمەي جىممىتە مۇشۇنداق نېمە قىپتۇ؟ مانا دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ياخشىلىقىدىن مانا سوراپ، ئاش كېچىدە ھېچقانداق بىر ۋاقىتنىڭ يۈزى يۆتكەلمەي، ئويغانماي، ئاشتاق قىپتۇ. مىڭ يەرنى ئويغىنىپلا، ئاشۇنداق قىلىپ، ئاش ھالەتتە ئويغىنىپ، ئاشۇنداق يۆتكىلىپ، ئاندىن ناماز ئوقۇپ، ئاللاغا دۇئا قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمگە شۇ سورىغان نەرسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ بېرىۋاتىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئۇخلاشتىن بۇرۇن تاھارەت بىلەن ئاللانى زىكىر قىلىپ، مانا ئۇخلاشتىكى كاتتا نېمىسى بار، مۇشتاقچۇ پايدىسىچۇ بار. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىزنىڭكى رەببىمىز ئىككى ئادەمدىنچۇ ناھايىتى خوش بولۇپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ھەيران، يەنى خوش بولۇپ كېتىدۇ. بىرسى، بىر ئادەمكى مانا ئېتىلىپ قوپىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ياتىدىغان يېرىدىن ۋە ئۆزىنىڭكى يوتقىنىدىن، نېمە قىپتۇ، كۆكلەپ، مانا مۇشۇنداق قوپىدۇ. ئاللانى ياخشى كۆرۈش ۋە ئۆزىنىڭكى ئەھلىنى ياخشى كۆرۈشتىن كىرىشنىڭكى ئوتتۇرىسى ئۆزىنىڭكى نامىزىغا نېمە قىلىدۇ؟ مانا قوپىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭ ۋىتائۇ دەيدۇ. ۋىتائۇ دېگەن ئۆزىنىڭ ياخشى، چىرايلىق، يۇمشاق ئاشۇ يېرىدىن دېگەن گەپ. لىھاب دېگەن يوتقان دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم شۇ ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى يۇمشاق، ئاشۇنداق ناھايىتى ئوبدان يوتقاننىڭ كۆرپىنىڭ ئۈستىدىن ئاشۇ دىككىتى نېمە قىلىدۇ؟ سارە دېگەن ئېتىلىپ، مۇشۇنداق قوپىدۇ دېگەن گەپ. قوپۇپ ئاشۇنداق قىپتۇ قىلىشى، ئۆزىنىڭكى ئۇيقۇسىنى ياخشى كۆرۈش بىلەن ئاللانى ياخشى كۆرۈشنىڭ ئوتتۇرىسى. ھەممىسى ئوخشاش قىلىپ، لېكىن نامازغا ئاشۇنداق ئېتىلىپ، ئاشۇنداق ياخشى كۆرۈپ تۇرسىمۇ، مېنى نېمە قىپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇيقۇنى، مېنى ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، ئاللا تائالا نېمە دەيدۇ ئۆزىنىڭكى پەرىشتىلىرىگە؟ مېنى ما بەندەمگە نېمە قىلىپ بېقىڭلار، قاراپ بېقىڭلار. مېنى بۇ ئادەم ئۆزىنىڭكى، مېنى كۆرپىسى ۋە ئۆزىنىڭكى يۇمشاق يېرىنىڭكى ئۆزىدىن، مېنى ئۆزىنى ۋە ئۆزىنىڭ ئەھلىنى، مېنى ياخشى كۆرۈشنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئوقۇيدىغان نامىزىغا ئېتىلىپ قوپتۇ. كۆردۈڭمۇ ما ئادەملەرنى؟ دەيدۇ. نېمىشقا دېسە، مېنىڭكى دەرگاھىمدىن بولغان نەرسىگە قىزىقىپ. يەنى ئاللا تائالا ماڭا ساۋاب بېرىدۇ. ئاللا تائالا مۇشۇ نامازنى ئوقۇسام مېنى ھارام ئىشتىن ساقلايدۇ. مېنىڭكى ئۆمرۈمنى بەرىكەت قىلىدۇ، رىزىقچۇ بېرىدۇ. مېنى تىجارىتىمنى ئوبدان ئىش قىلىدۇ دەپ، مېنى ئاللا قىلىپ بېرىدۇ دەپ، ھەم مېنىڭكى تەرىپىدىن بولغان نەرسە قورقۇپ، شەپقەت. يەنى ئاللا تائالا مېنى مۇشۇنداق قىلىشىمنىڭ ئۆزى ئاللا مېنى دوزاختىن ساقلاپ قالىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. دەپ، مانا ئاللا تائالا پەرىشتىلەرگىچۇ مۇشتاقچۇ دەيدۇ. يەنە بىرسى، بىر ئادەمكى مانا جىھاد قىلىدۇ ئادەم ئاللانىڭ يولىدا، ئاندىن كېيىن مەغلۇپ بولىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەسھابلىرى بىلەن ئۇ دۈشمەن تەرىپىدىچۇ مەغلۇپ كېتىدۇ. مەغلۇپ بولغاندىن كېيىن مانا بىلىدۇ بۇ ئادەم، مانا مەغلۇپنىڭكى ئىچىدىكى نەرسىنى نېمە بولىدىغانلىقىنىچۇ بىلىدۇ. ۋە ھالۇكى ئۇ ئادەم ئۈچۈن مانا قايتىشتا ھېچقانداق نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يولچۇ يوق. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مەغلۇپ بولۇپ، ئاشۇنداق ۋاقىتتىكى ئۆزىدە مانا ھېچقانداق بىر مەغلۇپ بولغاندىكى ئۆلىدىغانلىقىنى، ئاشۇ يەردە قايتمايدىغانلىقىنى نېمە قىلىدۇ، ئۇ چاغنى يا قايتىش يوق دەپچۇ بىلىدۇ. ئۇندىكى بۇ ئادەم ئاندىن كېيىن دەرھال شۇنداق تۇرۇپ يەنە قايتىپ ئاشۇنداق قىلىدۇ، ھەتتاكى بۇ ئادەمنىكى قېنى نېمە قىلىدۇ، تۆكۈلىدۇ. يەنى شېھىت بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇ كىشىلىكمۇ، مانا ئاللا تائالا دەيدىكەن، قاراپ بېقىڭلار ما پەرىشتەگە. پەرىشتەگە دەيدىكەن، قاراڭلار ما مېنىڭ بەندىمگە. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئايەردە قايتىشتا، مېنى دەپ، مېنىڭكى ۋەزنىمدە بولغان نەرسە قىزىقىپ باشلاپ نېمە قىلدى؟ قايتتىكى، مانا ئاللا تائالا ماڭا ساۋاب بېرىدۇ، جەننەت بېرىدۇ دەپ شۇ نېمە قىلدى؟ مۇشۇنداقچۇ قىزىقىپ مانا ئاشۇ تەرەپكە قايتىپ شېھىت بولۇپ كەتتى. يەنە مېنىڭكى تەرىپىمدىكى ئاشۇ نەرسىنى قورقۇپ، مانا نېمە قىلدى بۇ ئادەم؟ يەنە نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قېچىپ، ئۇ چاغ جىھادنىڭكى ئۆزىدىن كەينىگە قېچىپ مۇشۇنداق قىلىپ كەتسەم، ماڭا ئاللا ئازابلايدۇ دەپ قورقۇپ، ئاللانىڭ ئازابىدىن مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ شېھىت بولۇپ كەتتى. مانا ھەتتاكى قېنى تۆكۈلدى. مانا مۇشۇ كىشىگە قاراپ بېقىڭلار دەپ ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ خۇشالچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، كېچىدە مانا قوپۇپ ناماز ئوقۇساق، مانا ئاللا تائالا دەپ ئۆزىنىڭكى پەرىشتىلەرگە نېمە قىلىدىكەن دەپ مۇشۇنداقچۇ دەيدىكەن. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئامال بار. مانا كېچىدە قوپۇپ نامازچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئۈچىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. مانا ھەدىس بايان قىلىپ بېرىلدى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، ئەر كىشىنىڭكى ئولتۇرۇپ، مانا ئوقۇغان نامىزى نامازنىڭ يېرىمى بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېدى دېگەن گەپنىڭكى ئۆزىنى باشقا بىر ساھابە ماڭا نېمە قىلغان دەپچۇ بەرگەن. دەپ ئاندىن كېيىن مۇشۇنداق دەپ ھەدىس بايان قىلىندى. يەنى ھەدىسنى باشقا بىر كىشى ماڭا دەپ بەردى. دېدى ئابدۇللا. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. كەلگەندىكى تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھالىتىدىكى ناماز ئوقۇۋېتىپ ئولتۇرۇپ. ئولتۇرۇپ ناماز ئوقۇغاننى تاپتىم-دە ئەمدى. باشقا ساھابىلەر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، نېمە دېگەن، ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئولتۇرۇپ ناماز ئوقۇسا، مانا ناماز ئوقۇغاننىڭ ساۋابىنىڭ يېرىمى بولىدۇ دەپ بەرگەن. باشقا كىشى مۇشۇنداق دېدى دەپ. ئەمما قارىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئولتۇرۇپ ناماز ئوقۇپتۇ. شۇنىڭ بىلەن مېنىڭ قولۇمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بېشىغا قويدۇم. بېشىغا مۇنداق ئەكىپ، مۇنداق سىلاپ، يەنى بىر ئوتتۇرىغا ناھايىتى مېھىر-مۇھەببەت، يېقىن بولغاندەك ئاشۇنداق قىلىدىغان گەپ. قاندىن كېيىن مۇشۇ قويدۇم. قويۇپ، ئۇنىڭدىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لەكە يا ئابدۇللا بىن ئەمر. نېمە بولدى ساڭا ئابدۇللا ئىبن ئەمر؟ دېدى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن گەپ. دېدىم مەن، باشقا بىر ئادەم ماڭا، يا رەسۇلۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى. سىلەر شۇنداق دەپ، سىلەر دەپلا، بىر ئادەمنىڭكى ئولتۇرۇپ ناماز ئوقۇغانلىقىنىڭكى ئۆزى، مانا، ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇغانلىقىنىڭكى يېرىمىنىڭكى ساۋابى بولىدۇ دەپلا. باشقا ئادەمدىن مۇشۇنداق ئاڭلىدىم. ئەمما سىلەر ئولتۇرۇپ ناماز ئوقۇۋېتىپلا، ئوقۇۋېتىپلا دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەجەل، راست شۇ ئاشۇ. لېكىن مەن ئەمەسمەن، سىلىنىڭكى ئىچىڭدىكى بىر ئادەمگە ئوخشاش ئەمەس. يەنى سىلىگە مەنچۇ ئوخشىمايمەن، پەيغەمبەر. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىشنى كەلگەن ۋاقىتتا مېنىڭكى خۇسۇسىي پەيغەمبەرلىك نېمەم ئىشىم. ئانداق بولغاندا بۇ كىشىنىڭ ئۆزىدىن مەندىن بار ئىشنى نېمە قىلماڭلار، دورىماڭلار. ئەگەر سىلەر ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇغان بولسىڭىز، ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇشچۇ قىلىشىڭىزچۇ كېرەك، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە سالىم ئىبن ئەبىل جەد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سالىم. دېدى بىر ئادەم، خۇزائە قەبىلىسىدىن بولغان بىر ئادەم دېدىكى، لەيتەنى ساللايتۇ فەستەرەھتۇ. كاشكى مەن، مېنى ناماز ئوقۇپ، مەن ئۆزۈم راھەتلەنگەن بولسام، ناماز ئوقۇۋېتىپ مەن راھەتلەنگەن بولسام، دېدى. مەسىلەن، گوياكى بۇ خۇزائە قەبىلىسى ئەيىبلىدى بۇ ئىشنى ئۇ ئادەمگە. كۆرمەمدىغان ناماز ئوقۇيمەن دەپ ئالدىراڭ قىلىپ، مەن ناماز ئوقۇۋېتىپلا، مەن راھەتلىنىپ مۇشۇنداق قىلىۋاتقان بولسامكىنە دەيدۇ يا بۇ ئادەم. بۇ قانداق گەپ، بۇ ناماز دېگەننى ئۇنداق ئالدى ئوقۇۋېتىپ، ئۇندىن كېيىن باشقا راھەتلىنىدىغان ئىش بولامدا؟ دەپ نېمە قىلدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئادەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ئەقىمىس سالاتە يا بىلال، ئەرىھنا بىھا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، ھەي بىلال، سەن نامازغا تەكبىر ئوقۇ. بىزنى شۇ نامازدىن راھەتلەندۈر دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مەنمۇ مۇشۇ گەپنىچۇ ناماز ئوقۇپ مەن راھەتلىنەي دېگەن گەپنىچۇ دېدىم، دېدى. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە راھەتلىنىشنىڭكى ئۆزى، مانا بۇ مۇنداق بولىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، دۇنياۋى ئىشقا قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭكى ئۆزىنى مانا ئوقۇش ئارقىلىق نامازنىڭ ئىچىدە بولۇشنىڭكى ئۆزى ئۇ راھەت. چۈنكى پەيغەمبەر پەيغەمبەر، پەيغەمبەر بولغاندىن كېيىن ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللانىڭ ھۇزۇرىدا بولۇشنى داۋاملىق ياخشى كۆرىدۇ. داۋاملىق ياخشى كۆرگەن بولغاندىن كېيىن بۇ رەسمىي راھەت بولىدۇ. كۆڭۈل رەسمىي راھەت تاپىدۇ. راھەت تاپقاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئەسسالاتۇ قۇررەتۇ ئەينى. مېنىڭكى ناماز، مېنىڭ كۆزۈمنىڭ قارىچۇقى دېگەن. ئانداق بولغاندىن كېيىن نامازنىڭ ئىچىگە كىرسەم، ئاجايىپ راھەت بولۇپ كېتىمەن ناماز ئوقۇسام دېگەن. بۇ ھەقىقىي بولىدىغان بىر ئىش. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇنى ساھابىگە بىلال مۇشتاق دېگەن. بۇنى ساھابە ئاڭلاپتۇ. ئانداق بولغاندىن كېيىن ئا ئادەمنىڭكى ئۆزى، ما ئادەمنىڭ ما دېگەن گېپى خاتا چۈشىنىپ كەپتۇ. خاتا چۈشىنىپ قالغاندىن كېيىن بۇ ئۇقماپتۇ-دە، ئۇقمىغاندىن كېيىن بۇ قانداق گەپ دەپ ئەيىبلىغان شۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ دېمەكچى بولغىنى، يەنى تەقۋا مۇتتەقى ئادەم بولغاندىن كېيىن، ما دۇنيادا ۋاراڭ-چۇرۇڭ، ئۇ گەپنى قىلغان، ناماز ئوقۇپ راھەتلىنىپ، مەن مۇشۇنداق بولاي دېگەن گەپ ئەسلى بىر ئادەمنىڭكى تەقۋا، ئىمانى كۈچلۈك بولسا، مانا مۇشتاقچۇ بولىدىغان گەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بۇ نامازنىڭكى ئوقۇپ راھەتلىنىۋاتىدۇ دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى قەلبى داۋاملىق ناماز ئوقۇش، مانا ئاشۇنىڭدا بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلبى ئۇنىڭغا مەشغۇل بولىدىغان گەپ. مەشغۇل بولغاندىن كېيىن نامازنىڭ ۋاقتى بولغانمىدۇ؟ يا قازا بولۇپ كېتەرمۇ؟ يا قانداق بولار دەيدىغان ئاشۇنداق ئەندىشە بولىدۇ. ئەندىشە بولغاندىن كېيىن دەرھال ھازىر ھەر قانداق ئىشنى قويۇپلا نامازنى ئوقۇۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى قەلبى نېمە تاپىدۇ؟ راھەت تاپىدۇ. يەنى نامازنىڭ نېمىسىچۇ بۇ. يەنى دېمەك، مانا ناماز ئەسلى، مانا ئادەمنى راھەتلەندۈرىدىغان، مۇشۇنداق، يەنى، ھېلىقى نامازنىڭكى ئۆزى ئىللا ئەلە خاشىئىن دېگەن نېمە بار؟ ئايەت بار. نامازنىڭكى ئۆزى، ھېلىقى باشقا بىر ئادەمگە ناھايىتى چوڭ تۇيۇلىدۇ، ئادەتتىكى بىر ئىش. ئەمما خاشىئىلارغىچۇ ئۇنداق ئەمەس دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت بار. مانا ھەقىقىي ئاللادىن قورقىدىغان، تەقۋا بولىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىدىن، مانا ئۇ ئاللا، ئۇ كىشىلەر كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ناماز ھېچقانداق ئېغىرچۇ كېلىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بىر ئىشلار مۇنداق بولدى، ئانداق بولدى دەپ ئۇ سۇس قىلىدىغان ئىشچۇ بولمايدۇ. مانا خاشىئىلارنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ ناماز ئوقۇسا رەسمىي راھەتلىنىپ، ئىچ-ئىچىدىن خوش بولىدىغان، ئادا قىلسا خوش بولۇپ كېتىدىغان ئىشچۇ بولىدۇ. يەنى بۇنىچۇ دېمەكچى ئەمدى. يەنە بىر مەنى، يەنى بۇ دېگەن گەپ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق ئىبادەتنىڭ ئۆزىدە، مانا ئۆزىدە ئىبادەتنىڭ نورمال، مانا قىلىدىغانغا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. ھەممىمىزنى توغرا يولدا ھىدايەت قىلىشقا ئاللا تائالا مۇيەسسەر قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.